ربو نمسكنك كالونا نباركك كالونا لعل نبلك كالونا سيت مارخ هللويا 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 سيسمك يبارك هللويا كان زلخان بغبري ملوت نيزل عالم نغوس قويتا يسوس نيزل عالم نغوس قويتا يسوس حيال حيال نغوس قويتا يسوس حيال حيال نغوس قويتا يسوس نيزل عالم نغوس قويتا يسوس رنسوا نيزل عالم نغوس قويتا يسوس حيال حيال نغوس قويتا يسوس حيال حيال نغوس قويتا يسوس نيزل عالم نغوس قويتا يسوس نيزل عالم نغوس قويتا يسوس هياويخا وهياو لومي هياويخا هياويخا هياو أتهياوي أيتلوطن كل جيزي أيتلوطن ناتي أملاخ أيتلوطن كل جيزي هياويخا تتملخ أملاخ كوي هياو هللويا تتقلقل أملاخ هياوي هللويا هللويا داغونا يكونن زملس سمع ززارب زيري زدهسس أملاخيو بحوز ملس أملاخيو يارك هو زفرس أملاخيو سماي زقبر أملاخيو سماي زسرح أملاخيو نعيز فتر أملاخيو محرز أوجلي أملاخيو محدرات كان زي برمهر زي الطاح بساسر إبت كان زي مرمريو يا بلون درات زل سلطن وزل عالماوي زل عالماوي بينخا لعول أتازل العالم ينسوه نزنقوس كبري يقبو مسقانا يقبو إللتا يقبو خبري يقبو هللويا يقبو تمسكن نايكزيابير منفس تمسكن نايكزيابير كبري تمسكن نايكزيابير جلوري تمسكن هللويا يسوس ود أملاخ يامين هللويا اسكخنا نببينا قال أملاخ لومي كن أوجينا እግዚአብሔር ይመስገን هللويا أبل عليكم يو هللويا أبل عليكم كوميو لومي أوجنا نخن وصامين لومي عوتنا خن أوج هللويا لومي قوتنا يسوس كريستوس نخن أوج لومي كعلنا يسوس نخن أوج لومي سلطان يسوس نخن أوج هللويا
كلنا نفلطو قاليلو مغنا كنوجينا እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ወደ አምላኽ ሃሌሉያ ንሱ ጎይታዩ አብ ልዕሌና እዝቃል ዝህያዊ አሜን አብ ቤትና ህያዊ አብ ህዝብና ህያዊ አብ መሬትና ህያዊ አብ ሀገርና ህያዊ አብ ውልድና ህያዊ ሃሌሉያ ቃሉ ይሉ ሊኹ ፈወሰም ካብ ጎዳ ጉዶም ደም ታይገበሮም አናገፎም ይሉ ሎሚ እንናገፈሉ ቃል አለ ሃሌሉያ ሎሚ ጸላይና ንወጋሉ ቃል አለ ሃሌሉያ ሎሚ ንቅድሚት ንኸደሉ ቃል አለ ሃሌሉያ ኢየሱስ ወደ አምላኽ ንዓዩ ዝቃል እዚ ንዓዩ ዝቃል እዚ ትብል ነብስ ሎም የምሳይ ክትእውጃ ምሳና ክትእውጃ ሃሌሉያ ኣብ ቤትና ኮም ይኸውን ኣብ ሃገርና ኮም ይኸውን ኣብ ህዝብና ኮም ይኸውን ኣባና ኮም ይኸውን ኣብ ውልድና ኮም ይኸውን ሃሌሉያ ኢየሱስ ወደ አምላኽ ሃሌሉያ እሰይ መጽሐፍ ኢያሱ ከነውጽና ኩልና እግዚአብሔር ይመስገን ጎይታን ይባረክኩም ኩልና በቴሌፎንና ዲና በቴሌፎን ወላ በመጽሐፍ ቅዱስና ከነውጽና እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ኢየሱስ ክርስቶስ ጎይታን አምላኽን እዩ ካብ ሓደ ስጋዕ حمشت خنبوا እግዚአብሔር ይባረክ ሃሌሉያ ኩልና ንፈልጦ ቃሊሎ ምግና እዚ ከም ቤተ ክርስቲያን ክንውጆይና ከማይ ከመስተር ድማ ክንውጅ እንቤተይ ንቤት ክድማ አውጆ ንዓኻ ድማ አውጆ ንቤት ካን ውሽጣ ድማ አውጆ እግዚአብሔር ይመስገን ኩልና ንፈልጦ ቃሊዮ ሃሌሉያ ብፍላይ ድማ ኣብታ حمشت ግና ከነትኩሪና እግዚአብሔር ይመስገን ሃሌሉያ ሃሌሉያ ያሪኮ ድማ በምክንያት ደቅ እስራኤል ተዓጽያን ተሸጊራን ነበረት ዝወጽ ኾነ ዘአትኮቶ አይነበረን እግዚአብሔር ድማ ኢያሱ በለ ረኤ ንንጉስ ያሪኮ ንንጉስን እቶም ሓያላ ጀጋኑን አብኢት ካንታይ ገረካለሁ ሂበካለሁ ኩሎም ተዋጋእቲ ሰባትን ነታ ከተማ ዝኸብዋን ሓንሳ ዝሩዋ ሽድሽተ መዓልትኹም እግበሩ ኢሉ ሃሌሉያ ሻብዒቲ ካህናት ከአ ቀቅድም ታቦት ኮይኖም ሸውዓተ መለኸት እልልታ ይወሰዱ በታሳብዒቲ መዓልት ድማ ነታ ከተማ ሸውዓተ ሳዕንታ ይግበሩዋ ይዞሩዋ እቶም ካህናት ድማ እንታይ ይግበሩ መለኸት ይንፍሑ ሃሌሉያ ቁጥር 5 ስምዑኒ ክኸውን ድማ እዩ እቲ መለኸት እልልታ አንዊሖም ምስ ነፍሕዎ እቲ ደሃይ መለኸት ድማ ምስተሰምዐ ምሰማዕኩም ኩሉ ህዝብ ዓዊሉ ይጨድር መካቢያ ተኸተማ ናብ ታሕቲ አቢሉ ክወድቕ ይሞ ህዝብ ድማ ነቲ ነብስ ወከፍ ብቅድሚኡ ክድይብ እዩ እንዳበለ ይቅጽል ሃሌሉያ ቁጥር 11 ድማ ቁጥር 16 እግዚአብሔር ይመስገን ኩሉ መሰንበብና ኩሉ ምስተገበረ ሃሌሉያ ኮነኻ እቶም ህዝቢ ኮነ ድማ እቶም ካህናት በታሳብዒቲ ሳዕ መለኸት ምስነፍሑ ኢያሱ እቶም ህዝቢ በሎም እግዚአብሔር ነዛ ከተማ እዚኣ እንታይ ገይርኩም እዩ ሂብኩም እሞ እንታይ ግበሩ አውክዑ ረዘውክዕለ እንዲምሳ እግዚአብሔር ንጸላእትና ኣብ ትሕቲ እግርና ስለዝረገጸ ሃሌሉያ ምርኮና ስለዝምለስ ሃሌሉያ ከም ሓያል ጅግና ምሳና ስለዝኾነ ሃሌሉያ ሃሌሉያ ሰይ መንፈስ ቅዱስ ክኸውን ድማ እዩ እቲ እልልታ መለኸት አንውሒው ምስተነፍሐ እቲ ደሃይ መለኸት ድማ ምስ ሰማዕኩም እቲ ህዝቢ ዓዊሉ ምስ ጨደረ መካቢያ ተኸተማ ናብ ታሕቲ አቢሉ ክወድቕ እሞ ህዝቢ ድማ ነብስ ወከፍ በብቅድሚኡ ክድይቡ ሃሌሉያ አረ ምሳኻ ዘሎ በትሪ ምሳኻ ዘሎ ስም ኢየሱስ እዩ አረ ምሳኻ ዘሎ ስም ኢየሱስ ሎሚ ጎይትነቱ ይተአወጅ ሎሚ ከአልነቱ ይተአወጅ ሎሚ ከአልነቱ ይተአወጅ ሃሌሉያ አዋጅ ሒዘ መጽየ ዘለኹ ሃሌሉያ አዋጅ ናይ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ልዕሌና ጎይታ ምዃኑ ኣብ ከባቢና ጎይታ ምዃኑ ኣብ ህይወትና ጎይታ ምዃኑ ኣብ ሃገርና ጎይታ ምዃኑ ኣበና ጎይታ ምዃኑ ሃሌሉያ ሰይወድ አምላኽ ሎሚ ጎይትነቱ ይተአወጅ አሜን ሎሚ ከአልነቱ ይተአወጅ ሃሌሉያ ሰይ መንፈስ ቅዱስ ሃሌሉያ ኣብ የማነይ እልፊ ኣብ ቅድመይ የሻዕ ሃሌሉያ ፍላጻ ጸላኢ ቤተይ ነይበጽሕ ፍላጻ ጸላኢ ቤተይ ነይበጽሕ በሎስከ ፍላጻ ጸላኢ ናባይ ነይበጽሕ ፍላጻ ጸላኢ ናባይ ነይበጽሕ ከቢብዋ ከምብዋልታ ብጸጋ ብምሕረት ከቢብዋ ከምብዋልታ ብጸጋ በሓይሊ ከቢብዋ መናሎ ብምሕረት ዝተኸበ
من الله بريت أملاخ زتخبى هاليلويا من الله بمحرة እግዚአብሔር زتخبى هاليلويا من الله بفقر زتخبى هاليلويا من الله هاليلويا أنا الله هاليلويا سي منفس قدوس هاليلويا منفس قدوس فلات أتلاقي بيتين يبصح فلات أتلاقي نابين يبصح فلات أتلاقي بيتين يبصح فلات أتلاقي بيتين يبصح آمين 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 سي منفس قدوس فلات أتلاقي نابين يبصح فلات أتلاقي نابين يبصح هي زخون كأملاخنا نمسكنك كالونا لعل زخون كأجزيابير نبارخك كالونا برقص السخاخن أوج سلز فتحة أجزيابير تمسكن أبانا قوي تاخد كون سلز فتحة تمسكن قبل علينا نقص كتكون سلز فتحة تمسكن لبنا خد جزء سلز فتحة تمسكن يقارنا نبيت كهم الرح سلز فتحة تمسكن نبارخك كالونا أجزيابير حجون وأملاخ أبتن حيوات كلاسم كا أبتن حيوات أداوكا نبكالنا بدمنا خلون نبكالنا برنامجنا خلون نبكالنا أجزيابير منفس قدوس لومي وأملاخي بحق إن بمنفسن كنا ملخلك تزحجز منفس كاي لا أخلنا تزرد منفس كاي لا أخلنا تحوز الله منفس كاي لا أخلنا نبلا لنا إجزيابير أبو لومي بيسوس كريستوس ما مونغنا نقص كبر خد كون نتصوعك كلنا نعد مكلنا كبا خزي كنا زبلا يبلع لومي نات خزي كنا زبلا يبلع نس خزي تفوت زبلا يبلع بيسوس كريستوس محاوي بلعيو نبلا لنا إجزيابير نس خاجنا نقص كبري نشمك كلنا أما كلنا نقص كبري نشمك كلنا أما كلنا نقص كبري نشمك كلنا مدرخنا نسخات قوصاصر نجاراتنا كله نسخات قوصاصر እግዚአብሔር አምላክ ስለደቀና ናዓይ ይሕፍና ንበካለና ጎይታ ኣብቲ ቤት ትዝገበር ፕሮግራም ኩሉ ንስኻ ሕለፎ እግዚአብሔር ወአምላክ ሓቢርና ሓደ ድምጺ ሓደ ሓሳብ ኮይና ሓደ መንፈስ ኮይና ንብላለና ወአምላክ ንሕና ዘምጻላዮም ስለዘይኮነስ ንስኻ ክትራኸቦ እግዚአብሔር መንፈስ ካብ ልዕልዮም ክወድቕ ንልምነካለና እግዚአብሔር አምላክ እስኻ ድማ ካልእ ሰብ ክትከውን ኢኻ መንፈስ አምላክ ድማ ብልዕልኻ ወረዲው ሓድሽ ሰብ ድማ ክትከውን ኢኻ ኣው ድማ ክትንበይኻ ተባሂሉ ከም ተጻሕፈ እተሓድሽ ዝገብር መንፈስካ እትህያው ዝገብር መንፈስካ ኣብ ልዕልዮም ይኹን በኢየሱስ ክርስቶስ نبلالنا እግዚአብሔር ካባኻ ዘይኮነ እጋሪስ ተአሰራ በስልጣን ኢየሱስ ናት ካዘይኮነ እጋር በኢየሱስ ክርስቶስ ስም ይተአሰራ አባአቲኑ ጋ እግዚአብሔር ሰዓተው ዘበለ ሁሉ ግና ናዓኻ ይማርኽ ንብላለና ፍቅርኻ ይማርኽ ንብላለና ምሕረትካ ይማርኽ ንብላለና ምድሓንካ ይማርኽ ንብላለና ከባቢና ቀጽርሓው ገበርና በኢየሱስ ክርስቶስ ቀጽርሓው ገበርና በስልጣን ኢየሱስ ቀጽርሓው ንቀጸር በኢየሱስ ክርስቶስ ደም ኢየሱስ ክርስቶስ ኣብ ከባቢና ይኹን በኢየሱስ ክርስቶስ ክብሩ ሁሉ ናዓኻ ይኹን ክብሩ ሁሉ ናዓኻ ይኹን هاليلويا اسكنزنا يبوي منفس بخبر بقللتا هاليلويا سي منفس قدوس هاليلويا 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 زتخبى مسانا خزمر يامي زتخبى لو مخن بلينا هاليلويا سي منفس قدوس كفو غير خبن نسخاغنا قصير كاني خاون بلينا امين هاليلويا أرعنتنا تخفيتون حلوة እግዚአብሔር ننريو أرعنتنا تخفيتو حلوة እግዚአብሔር ننريو هاليلويا سي منفس قدوس
قلبي كنيخا يفرهني مساي خسخا كمشدنا بسا جميع دقس معاها عميني بسلام كمسس عطرت تلانكا عدي عارف هيتنا عنكو عبرق فغانكوس كفو كي رخبني كي قدمني ما كي متني المات كي عدفوه كفو كي رخبني كي قدمني المات كي متني المات كي قدعني نسخة خوين كاني نسخة خوين كاني نسخة خوين كاني نسخة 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 كل خوين كاني نسخة خوين كاني نسخة خوين كاني نسخة قدر خوين كاني نسخة كل خوين يسوع يسوع كل خوين كاني يسوع قدر خوين كاني يسوع قدر خوين كاني سي هاليلويا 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 قصري حاوي نبرت خبيبة وحاقوس وطر بسلام السنة يلبس فريني عبتانات كافغري عكن نفتو سكير نحاوي عبرت عتيدكا توكي دقيه سفردني اللي زلالم ناتكاي ناتكاي أنا ناتكاي ناتكاي أنا ناتكاي ناتكاي أنا ناتكاي كل جزء أنا ناتكاي ناتكاي أنا ناتكاي ناتكاي أنا ناتكاي ناتكاي أنا ناتكاي نزل عليه أنا ناتكاي ناتكاي أنا ناتكاي ناتكاي أنا ناتكاي ناتكاي أنا ناتكاي كل جزء أنا ناتكاي ناتكاي أنا ناتكاي ناتكاي أنا ناتكاي ناتكاي أنا ناتكاي كل جزء أنا ناتكاي عندي كني أنا ناتكاي تزي كني أنا ناتكاي أدهين كني أنا ناتكاي وقيت كني أنا ناتكاي ناتكاي أنا ناتكاي ناتكاي أنا ناتكاي ناتكاي أنا ناتكاي كل جزء أنا ناتكاي ناتكاي أنا ناتكاي ناتكاي أنا ناتكاي ناتكاي أنا ناتكاي نزل علم أنا ناتكاي ناتكاي أنا ناتكاي ناتكاي أنا ناتكاي ناتكاي أنا ناتكاي كل جزء أنا ناتكاي عامل وناتكا وناتكا ناتكاوي ناتكاوي ناتكا ناتكاوي بكل كليخا قلبي مكنيخا متان كي رخبني تخوف فلاطا بقصري حويخا نبرت خبيبة بحاقوس وطر بسلام السنة يلبس فريني عبتانات كافغري أكدني فلسو سكير حاوي عبرت عتيبكا تو
سعادتك توكيتني سفر قولي يلي عليك سرات عالم بديكان كيدن خوخا دليخاني كي تصوعكو خانديخا تصوعكاني كي مرتكو خا مرتكاني سرات عالم الديكان تايكبل بزعبا تايكبل تمسكنو تايكبل بزعبا تايكبل تمسكن بقل قليخا تقول بيبي كي رخبني متان تخوف في اللاتعوة بقصري حوي خووه نبر تخبيبي عنوه بحاقو سوات من الله لما بسلام سنة بسلام دسنة يلن زفلين أتا يلن عبر ناتك أتا من الله أي كلني فتو
ሰጊሩ የለን ዝፈልየኒ ካብታናት ካፍቕሪ የለን ኣይክልን ፍጹም ሰጊሩ ንሓዊ ብርቱዓተይትካ ተወቂጠ ዝፍዕቆኒ የለን ዘላለም ናትካ ብሓዊ ዝተቐፀረ መን ኣሎ ምሳይ بدم زتقصر من الله مساي هاليلويا بدم زتقصر بدم يسوع زتقصر هاليلويا بتوعي دم زتقصر بتحوز زتقصر ادلتا خبزن العلي كبري خبزن العلي شيطان يسمع صلاه يسمع كنتات يسمع نغرات يسمع هاليلويا سي منفس قدوس هاليلويا هاليلويا سي هاليلويا هاليلويا يسوع ود أملاخي هاليلويا يسوع بويتاي هاليلويا يسوع ود أملاخي هاليلويا يسوع عري هاليلويا نسوع بويتاي هاليلويا دفرون زبيتي أتوه دمولو أولداتي مني دفرون زبيتي دمولو أولداتي مني دفرون زبيتي من دمولو أولداتي مني دفرون زبيتي دمولو أبلداتي مني دفرو نزبيتي يلن دمولو أبلداتي مني دفرو نزبيتي زتقصر هاليلويا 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 زتقصر لهم يعوج زتقصر لهم ينقر زتقصر لهم يعوج هاليلويا سيلومي عقارب تسمع قواتي لومي سبي يسمع لومي نقرات يسمع لومي كباب يسمع لومي عيرات يسمع هاليلويا يا ريكو خمس فرسي أو كلو خمس ولنا لومي كروك عيلامي لومي إلتا هللنا هاليلويا يسوع سب سماي يسوع سب مدري يسوع سب لعلي يسوع سب تحتي يسوع سب بيتي يسوع سب لعلي كويتايو ابرالو كويتايو ابرالو كويتايو ابرالو كويتايو ابرالو
ንጋፋሎ ምንጋፋሎ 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 እትብርቱ አምላኽ እትንግ በሰላም ጎይታ ናይ ትንሣኤ ንጉስ ናይ ይሁዳ አንበሳ ንሞት ሰዓሪ እቲ ጠሓሲ እትብርቱ አምላኽ ናይ መሰላም ጎይታ ናይ ትንሣኤ ንጉስ ናይ ይሁዳ አንበሳ እቲ ጠሓሲ ንሞት ሰዓሪ እትብርቱ አምላኽ እቲ መስፍን ሰላም ናይ ትንሣኤ ንጉስ ናይ ይሁዳ አንበሳ እቲ ጠሓሲ ንሞት ሰዓሪ ጎይታዩ እብላለሁ ጎይታዩ ጎይታወ ጎይታዩ እብላለሁ ጎይታዩ እብላለሁ ጎይታዩ እብላለሁ ጎይታዩ እብላለሁ ጎይታዩ እብላለሁ ጎይታዩ እብላለሁ ንጎይትነቱ እስኪ ዘለለ ንጎይትነቱ እስኪ ዘለለ ንጎይትነቱ እስኪ ሸብሸብ ንጎይት አረ ሸብሸብ እስኪ ሸብሸብ ንጎይትነቱ እስኪ ሸብሸብ ንጎይትነቱ እስኪ ንጎይትነቱ እስከ ንጎይ እስከ ይሰገድ ይሰገድ እስኪ ይሰገድ ንጎይትነቱ እስኪ ይሰገድ ንጎይ ይተዓለል እስኪ ይተዓለል ንጎይትነቱ እስኪ ይተዓለል ንጎይትነቱ እስኪ ይተዓለል ይተዓለል ጎይትነቱ እስኪ ይተዓለል አምልኽ አምልኽ ጥራይ ንአምላኽካ ያሪኮ ፈሪሱ ክትሪኦ ኢኻ ዘምር ዘምር ጥራይ ንአምላኽካ ያሪኮ ፈሪሱ ክትሪኦ ኢኻ ዓልል ዓልል ጥራይ ንአምላኽካ ያሪኮ ፈሪሱ ክትሪኦ ኢኻ ዝለለ ዝለለ ጥራይ ንአምላኽካ ያሪኮ ፈሪሱ ክትሪኦ ኢኻ ፈሪሱ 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 ንአምላኸይ ከምልኾ ኢለ ሓደ ምስ በልኩ ክልተ ምስ በልኩ ሰለስተ ምስ በልኩ ኣርባዕተ ምስ በልኩ ሓሙሽተ ምስ በልኩ ሽዱሽተ ምስ ዘርኩ ሸውዓተ ምስ ዘርኩ ያሪኮ ፈሪሱ ያሪኮ ሳይ ያሪኮ ፈሪሱ ያሪኮ ፈሪሱ ያሪኮ ይፍረሶሚ ያሪኮ ፈሪሱ ንአምላኸይ ከምልኾ ኢለ ሓደ ቁፅር ሎሚ ክልተ ምስ በልኩ ሰለስተ ምስ በልኩ ኣርባዕተ ምስ በልኩ ሓሙሽተ ምስ በልኩ ሽዱሽተ ምስ ዘርኩ ሸውዓተ ምስ ዘርኩ ያሪኮ ፈሪሱ ያሪኮ ፈሪሱ ያሪኮ ፈሪሱ ያሪኮ ፈሪሱ ንጎይትነቱ እስኪ ይዘመር ንጎይትነቱ እስኪ ይዘመር ንጎይትነቱ እስኪ ይሸብሸብ ንጎይትነቱ እስኪ ይሸብሸብ ንጎይትነቱ እስኪ ይተዓለል ንጎይትነቱ እስኪ ይተዓለል ንጎይትነቱ እስኪ ይዘለል ንጎይትነቱ እስኪ ይዘለል ኢየሱስ ጎይታ ይጎይታ ኢየሱስ ጎይታ ይጎይታ ኢየሱስ ጎይታ ይሰይ ኢየሱስ ጎይታ ይጎይታ ኢየሱስ ጎይታ ይጎይታ ኢየሱስ ጎይታ ይጎይታ ኢየሱስ ጎይታ ይጎይታ ኢየሱስ ጎይታ አዋጅ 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 ኢየሱስ ጎይታ ያዋጅ ኢየሱስ ጎይታ ያዋጅ ኢየሱስ ንጉሥ ያዋጅ አዋጅ አዋጅ አዋጅ
ዝኸውን ሓደ ኣምላኽ ጥራይ ኣቦ ኣለና አሜን ኩሉ ብኡን ዝኸውን ሕናኻ ብኡን ንኸውን ሓደ ጎይታውን ኢየሱስ ክርስቶስ ኣለና አሜን ለማዓልቲ ጎይታ ይባረኽ ጎይታ ኣምላኽ ትዝፈትወና ማእኸልና ኣሎ ይርኤና ኣሎ ካብ ጎይታ ይባረኽ አሜን ያ ወንያቱ ሓደ መዓልቲ በሓጎስ ክበናዩ እግዚአብሔር ይባረክ ስለዚህ ሎም ኸዓ ነትንሱ ዝገበሮ ታሪክ ነትንሱ ክናና ዝፈጸመው ቅያ እንፍጽመሉ ንዝክረሉ ጊዜ እሞ ንኣምላኽ ነመስግኖ ሽማግሌታት ቅድሚ ተወጻኹም ጎይታ ይባረክ ስለዚህ እዚ ሎሚ እንወስዶ ወይ እንካፈሎ ድራር ጎይታ ቀዳማይ ናይ እምነትና መግለጺ እዩ ካልኣይ ጎይታ ኢየሱስ ምን ተራዝ ገበሮ ሁሉ እንዝክረሉ እዋን እዩ ሳልሳይ መግለጺ ሓድነትና እዩ ራብዓይ መለለይ ሕብረትና እዩ ሓምሻይ ካ ንርእስና እንምርምረሉ ጊዜ እዩ ከመይ ኣለና ምስ ጎይታ ከመይ ኣሎ እዚ ምእንታና ዝተቆርሰ ስጋ ኢየሱስ ክርስቶስ እዚ ምእንታና ዝተፈሰሰ ደም ኢየሱስ ክርስቶስ ከመይ ኣሎ ከመይ ንዝክሮ ኣለና እግዚአብሔር አምላክ ባረኽ እዛ ዘለናይ ዓለም ብዙሕ ነገር ንወነጆ ተብለና ትኽእል እያ ካብቲ ዘለና ዓላማ ካብቲ ጥምቱ መስቀል ሸተት ክተብለና ትኽእል እያ ሕጂ ግና እንደገና እንዝክረሉ እዋን እሞ እንምለሰሉ እዋን እዩ ከመይ ኣለና ልብና ከመይ ኣሎ እዚ ኩሉ ጊዜ ከምዚ ኸውን ከሎ ናይ ብሓቂ ንምንታይ ንገብረልና ንምንታይ ይኸውናሉ ኢልናሲ ነቲ ተገብረልና ህያው መስዋዕቲ ክንዝክረሉ ዝግባእ ጊዜ እዩ ንሓባራ ካልእ ለባ ኢየሱስ ክርስቶስ እዩ ጎይታ ኣብ መወዳእታ ምሸት እንታይ ኢሉሎ እዚ ኩሉ ጊዜ እንታይ ገበሩ ንመዘክርታ ይገበሮ ጳውሎስ ከዓ እንታይ ኢሉሎ ጎይታ ክሳዕ ዝመጽእ ነዚ ክንዝክሮ ኢና ኢሉ ጎይታ ይባራ ነቲ ቀዳማይን ካልኣይ ምጽኣት ኢየሱስ ንውጀሉ ጊዜ እዩ ኣምላኽ ባራ ሓደ ብሓደ እንዳወፃና ኩላና ክንወስድ ኢና ክንሕዚና ሒዝና ፀኒሕና ብሓደ ክንወስድ ኢና ኣምላኽ ባረኽ ሽራትና እንዳመርሑና ከምኡ ገበርና كلنا نوزع
كحزكم تلخم نقدميت مسو موسدو እግዚአብሔር አምላክ ባረኽ ኩላህና ሒዝናልና ማለት እዩ እምበረይ حجز مصاخم تلخم من تانا تقرص سغا يسوع كريستوس يو وتايس تتحازل ليتي انغرال على امسغنو قرص مو وسد بلعو اذا من تاخم توها بسغا يو اذا مذكرتا يغبرو بلا كلنا بحبرت دحريوخا نتصوع على إلو كموخا دحر درار نتصوع عزب بدمي حدش كدانيا بستي ومتن مذكرتها يقبروا بلا كلاتنا بحرة نوصل قلت أنا بس كنا كالنا سلذهب كان نعدلن بركة زياوي ربي سلتوها بنا زيت اللم تصفى ذا العالم لتوها بنا زياوي رملاخ إنه ملك عزيب اللو محرت وأملاخ يا بربي سلتي ما على عزيب اللو استكفل واقعنا مسكنك لنا يتابي يزبخا بحادق صنع بحادق زيابير أملاخي كواقع كدفر وأملاخي منفسك زيابير أملاخي أبلع الهزبخا يعسل زبخا زيابير أملاخي بيسوس كريستوس إنه باخا تبعتن دفرتن الملاء زيابير أمبوي عزم درسي زفرح زبلا نجار كله باسم يسوع كريستوس كاب أمره كاب حساباته كاب كبابي يرحم زيابير أملاخ نسخا عبي مخانكا زيت السعر زيت دكم أحلي وكا زيت هب قيتا مخانكا زيابير زبخا علوبو يسوطو يملا أيو زيابير أملاخي بزخا أو أملاخ زبخا بسلام يوزا يتو بركتك كوانا بيسوع كريستوس فتسمو يرحم آمين شالوم كم يصنعهم وعب سلام مساهم أنا ومساهم مسيهم وعب سلام مسانا زابير مسكن قروم جزي أملاخي بنا بحق أملاخ مسانا له أملاخ ما أخناي أبرنا أملاخي خون ناي مدرك سايس لزيل بزي مسانا بتمهن كل حد مثلني كل ميدا إذا له سكنت تمهارو ماستر لايف قوا حقوسكم قوا نبذ بصحكم لكم مورال هابوم
أملاك مسكن إذا مدرخ نهابتهم ترى أدخل ونري الله قرب العلم علودي يلا نحن እግዚአብሔር ይመስገን ፕሮግራማትና በሙሉ እንታይ ከም ዝመስልን ካብ ዝቐጽልና እንታይ ከም ዘሎን ክነግረኩም ሞ ብድሕሩ ናብቲ ዝቐጽ ፕሮግራም ክሕልፈኩም እየ ግን ንእሽተይ ብዛዕባ ማስተር ላይፍ ብዛዕባ ዘም ተምሃሮን ክብለኩም ሞ ብድሕሩ ክንቀጽልና እግዚአብሔር ይመስገን ስለዚ ተምሃሮና ወለይ ናይ ሓበሻ ገይርኩም ኣዳና ገይርኩም ናምበር ኣብ ዘለኹም እስኪ ኩላትኩም ሓፈሉ ብዘለኹም ተም ተምሃሮ ሙሉኹም ንምንታይ ከይትብሉ እምበር ክንዲዚኦም ዝኾኑ ይመጹን ገሊኦም ሰዓል ገሊኦም በመገሻ ገሊኦም ተምሃሮኦም ካብ ኩሉ ግን ክንዝክሮም ዘለና ግን ክልተ ንእሽቶ ኣሕዋትና ኣብዚ ማእኸልና ክርከባ ዝነበረን ብጣዕሚ ክተባብዓ ዝግበአና ኣነ እውን ዘተባብዓና ግን ወንጌልን ርኢና ዳንኤልን ኣብ ማእኸልና ነይረን ጋድ ብለስ ዩ ዝከበልዎን ንኹላት ሕጂ ኣብ ኮሌጅ ስለ ዘለዋ እየ ዘይመፃማት ይኮፈሉ ተባርኹ እዞም ተምሃሮ ፍርቆም ናይ ንጎ ፍርቆም ናይ ምሸት ኮይኖም ቅድሚ 5 ዓመት እዮም ተማሂሮም ክሳብ ሕጂ ዳ ንምንታይ ጸኒሖም ክትብሉ ኩበስሉ ንሽተይ ኩበስሉ እዮም ጸኒሖም ጠቆዮም ዝብሉ ጸኒሖም ክሳብ 5 ዓመት ሕጂ እግዚአብሔር መስገን በሲሎም ኣለዎ ማለት ሰዓቱ ኣኺሉ ማለት ሶ ማስተር ላይፍ ብጣዕሚ ዘገርም እዩ ንኹላትና እቶም ዝተዓምናይ ንፈልጦ ኢና ማለት ገለ ብዛዕባ ማስተር ላይፍ ክብለኩም እዚ መጽሓፍ ፍልይ ዘብሎ እዚ ናይ ማስተር ላይፍ እንታይ መሲልኩም ብጣዕሚ ኩለንትናዊ ዕብየት ክትዓቢ ዝገብረካ እዩ ዘይትንክፎ ናይ ህይወት ኣርእስቲ ኣብ ማስተር ላይፍ የለን እቲ ፔጅ ክንደይ ምዃኑ ክነግሮም ዘለየ ዋላ ከይስም ብድሱ ክብሎም 300 ፔጅ ኣጀኹም 300 ዓመት እዩ ዝወስድ ማለት እዩ ኣብዚ ዘይትንክፎ ዓይነት ናይ ህይወትካ መዳይ ዋላ ሓደ የለን ሕጂ እንታይ ዝጠቕመካ እዚ ከምዚ ዓይነት ትምህርቲ ብኩሉ ገጽ ክትዓቢ ዝገብረካ ማለት እዩ ሓደ ግዜ በዚ ጥራይ ነውሕ ብጸሎ ጥራይ ከምዚ ኢልካ ትጸንሕ ማለት እዩ በቃል ኣምላክ ሓጢር ኮይንካ ትጸንሕ ማለት እዩ ማስተር ላይፍ እንታይ ዝገብሩ ንኩሉ ሽንጭሮ እንታይ ይኹን ልዕል ይበል ጎቦታት ከንታይ ይኹን በቃ ሽዑ ክብሪ ኣምላኽ ዝረአ ማለት እዩ ማዕረ ብኩሉ ሚዛናዊ ምስኮንካ ክብሪ ኣምላኽ ዝመጽእ ስለዚ ማስተር ላይፍ ሓደ ፍልይ ዝገብሮ እንታይ እዩ ኩለንትናዊ ብኩሉ ክትዓቢ ዝገብረካ ዕሽርካይ ትበል ሸለሊልካይ ተጸኒሕኻ ኣብኣታ ኣቲኻ ጸሎ ሸለሊልካይ ተጸኒሕኻ ቃል ኣምላኽ ዕርቂ ዘይትንክፎ ዓይነት ናይ ህይወት ነገር የለን ማለት ናይ እግዚአብሔር መስገን ዝመጽሓፍ ብጣዕሚ ኣዝዩ ፍሉይ እዩ ድሓር ካልእ ፍሉይ ዘብሎ ካልእ ትኽስኸልኩም መዓልታዊ ህይወት ምስ ኣምላኽ ሕብረት ክትገብር መዓልታዊ ሰሙናዊ ይኮነን ካብ ሰሙናዊ ውፅኡ ናብ መዓልታዊ ዘእትወካ ካብ ሰሙናዊ ክርስትና ናበይ ናብ መዓልታዊ ክርስትና እዩ ዘምፀካ ማስተር ላይ እስኪ ምሳይ በሉ ካብ ሰሙናዊ ናብ መዓልታዊ ኢኻ ክብሪ ዘምፀብ ህይወትና ማለት ክርስትና እንታይ ኣይኮነን ኮንትራት ኣይኮነን ሰንበት ጥራይ ተወጊእኻ ክሳብ ሓንቲ ሰንበት ጽንሕሉ ነገር ዋላ ሓንቲ ይብሉ ብኸምኡ ዕብየት ኣይመጽእኒ መዓልታዊ እንድሕር ተተናኺፍካ ምስ ኣምላኽ ዕብየት ኣሎ ኣሜን ባ እንታይ ሒሸኩም ኣሜን በሉ ይብል ፓስተር ቢኒ እንታይ ሒሸኩም ኣሜን በሉ ራእዩ ሕጂ ብሩኻት ክትመሃሩ ብጣዕሚ የተባብዐኩም ምንም ንምንታይ ጉስኩሰኩም ከም ዘለኹም ምንም ሕቶ ይብሉን ንርእስና ክጥዕመና እዩ ኣብዚ ዝኽፈል ሳንቲም የለ ብዝኾነ ናብ ዝኾነ ክጠውየ ትኽእልካ እዚ ማስተር ላይፍ ተመዝገቡ ድበሃል ዘረባ ኩሉ ንጥቕምና እዩ ማለትና ንሓድነትና ንሓድሕና ክንፋለጥ ብጣዕሚ ኣብኡ ዝተምሃርና ብሓንሳብ ዝገርመኩም ነገር ፈፂምካ ሕሊፍካ ንሕመት ክትቦም ኣይትኽእልንኻ ምሳኻይ ምጎቡ ነይሮም ቃል ኣምላኽ ምሳኻይ ይፅሉ ነይሮም ሕሊፍካ ንሕመት ኣይትቦም ተተጋጊዮም ሙሉእ መሰሎም ዝተሓለወ እዩ ንበይኖም ከይድካ ናይ ምንጋር መሰሎም ዝተሓለወ እዩ ምክንያቱ ትፈልጦም ኢኻ ከመይ ጌርካ ንዓውካ ንጓና ሕሊፍካ ትቦ ኣይትቦን ብጣዕሚ ብሓንሳብ እንድሕር ተማሂርካ ብሓንሳብ እንድሕር ጸሊኻ ብሓንሳብ ኢኻ እንትቕኒ ማለት እዩ ብሓንሳብ ትስንብት ስለዚ እግዚአብሔር መስገን ዝመጽሓፍ ሕጂ ክዛረቦ ይክእልን እየ ግን ብጣዕሚ ኣገዳሲ መጽሓፍ እዩ ኣብዚ ነዚ ደሞ መዓልቲ ክኸውን ብብዙሕ ነገር ዝደኸሙ መምሃራና ዘለ ሓውና ኣሎ ጆኒ ሓውና ከዓ ናይ ንኮ ኮይኑ ይመሮም ነይሩ ምስ ጆኒ ድማ ክልተ መምሃራና ኣለውና ኪሮስ ሓውናን ሰናይ ተሰጊድ ሰበይቲ ዶክተር ንጉሰ ማለት ይሰኑ ኣበይ ከም ዘላ ተሰዊራ ያደላ ሰው ደሓን ግን ብጣዕሚ ደኺሞም ማለት ሚካ ሓውና ከዓ ምስ ዘለናይ ምሸት ሞኒተር ኮይኑ የገልግል ነይሩ ድሓር ተነጢቑ ናብ ስራሕ ኸይዱ ማለት እዩ ካብ ፍርቂ ወሲድዎ ግን መፂሉ እግዚአብሔር መስገን እግዚአብሔር መስገን ሕጂ ቀፂልና ሓውና ኤቢ ኤቤኔዘር ካብ ዝጊ ዶክተር ግን ክርስቲያና ስለዝኾንና ስለ ክብድብል ስለዘይንብል እምበር ዶክተር ኤቤኔዘር መፂኡ
تزلو ناي ود مزمور مسكال زبل تمرت خكافلنا إذا نو عدل كوبه مور على أبوه تباركوا كم يتسنيكم باوربوينت قاعد ادالو ولا سمع الله ده اوكي حجب قدميكم وصي زلوخا حنت خافتن ناي ماستر لايف تمرتات ناي ود مزمور مسقال تبل بزعبا انشتي كم تريلر عينتين 10 دقيقه حلف نداولكو خري اخفتني مالتي زي مدلاو دم صاصابين ده حجزي حنتي ارست خفتناي ماستر لايف تمرتات ناي ود مزمور مسقال تبل بزعبا انشتي خزارب فتني مالتي حج علامه نايتا ناي ود مزمور مسقال تبل تمرتي حدا سب وي حدا اماني مس እግዚአብሔር አምላኹ በከመ ይመላለስ ከም ዘሎ ንኽደስስ ማለት ይኻለ خامس ካልኦት ኣሕዋቱ ኣብ ከባቢኡ ዘሎ ሰብ በከመ ይመላለስ ከም ዘሎ ትሕጂ ዘለኻዮ ኩነታት ንኽትርኢ ትሕግዘካ ማለት እዩ ካብኡ ሓሊፋ ከዓ ከመይ ክትመላለስ ከም ዝግባእካ ምስ እግዚአብሔር ኣምላኽካን ምስ ኣሕዋትካን ምስ ከባቢኻን ከመይ ክትመላለስ ከም ዝግባእካ ከዓ ተፍልጠካ ካብኡ ቀፂልና ከዓ ብዛዕባ ካፍቲ ዘለኻዮ ደረጃ ናፍቲ ክትኮኖ ዝግባእካ ደረጃ ከዓ በከመይ ክትከይድ ከም ዘለካ ከዓ ትነግረካ ማለት እዩ تقعزو خا قصالي سلا زخونه امونغو حالوات كا تطفئ ويتي مازنكا غيركا فوكس كون كا تكيد كم زلكا خا ممزن خا تخونكا مالتي قدميو منافتناي ود مزمور مسقل متاونا ግን ود مزمور ማለት እንታይ ማለት እዩ ዝብል حساب ክንሪና ብንሽተይ ማለት እዩ ود مزمور ማለት ሓደ አማኒ ንክርስቶስ ናይ ህይወቱ ጎይታ ዝገበረ ሰብ እዩ ማለት እዩ ንክርስቶስ አማኑ ኾንካ ንክርስቶስ ናይ ህይወትካ ጎይታ ዘይ ክትገብረውን ይካኣል እዩ ማለት እዩ ስለዚህ ሓደ አማኑ ኮይኑ ንክርስቶስ ናይ ህይወቱ ጎይታ ምስ ገበሮ ኣብ ህይወቱ ዝረአ ክርስቶስ እዩ ዝመጽእ ማለት እዩ ስለዚህ ከዓ ብመሰረት ሉቃስ 9:23 እንታይ ይብለና ንኹሎም ከዓ ደድሕሪ ክስዕብ ዝደሊ መጀመርያ ክገብሮ ዘለዎ እንታይ እዩ ነፍሱ ይቕበጥ ብድሕሪኡ ከዓ መስቀሉ ኣብ ፀጽባሕ ይልዕል እሞ ይስዓብኒ ሕጂ ክልተ ፓርቲን ዘለዋ ነዚያ መጀመርያ ታ መስቀልካ መጀመርያ ታ ነፍስኻ ምቕባጽ ባህላ ርእስትላ ማለት እዩ ሕጂ ነፍስኻ ምቕባጽ ማለት እንታይ ማለት እዩ ኣብ መዓልታዊ ህይወትካ ንክርስቶስ ከም ዝረአ ምግባር ማለት እዩ ውሳኔታትካ ብናይ ክርስቶስ ውሳኔታት ተማእዘነ ምዃን ማለት እዩ ኣብ ዓለም ዝብለካ ነገር እንታይ እዩ ልብኻ ዝበለካ ግበር ወይ ከዓ ፎሎ ዮር ሃርት ዝብለካ ማለት እዩ ንክርስቶስ ጋር ርእስኻ ቅበጽ እሞ ንዓይ ሰዓበኒ ይብለካ ስለዚ ትክክለኛ መንገዲ ና እዩ ርእስኻ ቀቢጽካ ንክርስቶስ ትስዕበሉ መንገዲ እዩ ማለት እዩ ስለዚህ ትርእስኻ ዘማእከለ ህይወት ገዲፍካ ክርስቶስ ዘማእከለ ህይወት ምምጻእ እዚ ክትገብር ከለኻ ከዓ ምስ ከባቢኻ ተመሳሲልካ ድጸናሕካ ምፍልላይ ይኸውን ማለት እዩ ክርስቶስ ኣባኻ ክግለጽ ይጅምር ከሎ ፍሉይነት ናቱ ኣባኻ ነጸብራቕ ናቱ እንዳተገለጸ ይመጽእ ማለት እዩ ስለዚህ ካብ ከባቢኻ ትፍለ መጽሓፍ ቅዱስ እንታይ ዝብል ኣብ ከረን ዘላ ከተማ ክትክወልሲ ኣይከኣላን እዩ ስለዚህ ክርስቶስ ኣባኻ ክንጸባረቕ ክጅምር ከሎ ፍልልይ ከዓ ምስኡ እዩ ዝመጽእ ናይ ወዲ መዝሙር መስቀል እምበር ሽዱሽተ ናይ ክርስትና ህይወት ኣካላት ይተናኸፍ እዩ እዚኣተን ሕልፍ ሕልፍ ኢለ ክርአን ክፍትነ ተንቀዳሞት ሰለስተ ንስኻ ምስ ክርስቶስ ዘለካ ህይወት ዝገልጻ እየን ተንዳሕረወት ሰለስተ ካብ 4 እስካብ 6 ዘለዋ ከዓ እስኻ መሳሕዋትካ ዘለካ ናብራ ዝህሳየን ማለት እዩ ናይ ወዲ መዝሙር መስቀል ካብቲ መጀመርትኡ እቲ መሰረት ናቱ ክትፈልጦ ዘለካ ከዓኒ መሰረቱ ክርስቶስ እዩ ኣብ ክርስቶስ ተሰሪትካ ኢኻ ኩሉ ነገር ትገብሮ بمسرة يوحنس 15:5 እንታይ ዝብል እቲ ጉንዲ ወይኒ ኣነ ጨናፍርካ ንስኻትኩም ይኹም ብጀካይ ሓንቲ እኳ ክትገብሩ ኣይትኽእሉን ኢኹም እሞ እቲ ኣባይ ዝጸንዕ ኣነ እውን ኣብኡ ንሱ እዩ ብዙሕ ፍረ ዝፈሪ ስለዚ እቲ መሰረትካ ኣበይ ኮንካ ኢኻ ነዚ ኩሉ ትገብሮ ኣብ ክርስቶስ ተሰሪትካ እዩ ዝግበር ማለት ስለዚ እቲ መሰረትካ ምፍላጥካ ኣገዳሲ እዩ ጀማሪ እምነትናን ደምዳሚኣን ክርስቶስ እዩ ዝበሃል ኣብኡ ትኾንካ ኢኻ ኩሉ ነገር ትገብሮ ማለት እዩ ካብኡ ቀፂልና ከዓ ናይተን መስቀል ወይ ከዓ ሓደ ናይ ሲምቦል ሪፕሬዘንቴሽን ኢና ክንገብር እተን መሓውራት ናይታ መስቀል ክንርኢ ኢና ማለት እዩ ኣብ ርእሲና እቲ መዓልታዊ ክንልዕሎ ዝበሃል ዘሎ መስቀልሲ እንታይ ኢና ንዝክር መስቀል ክዝከር ከሎ ማለት ክለዓል ከሎ ሕጂ ሓደ ካብተን መሓውራት ናይቲ መስቀል እንታይ እዩ ቃል ኣምላኽ እዩ ማለት እዩ መሰረት ዮሃንስ 31 እንታይ ይብለና 8:31 ኣብ ቃለይ እንተጸናዕኩም ብሓቂ ደገ መዛሙርተይ ኢኹም ይብለና ማለት እዩ ሕጂ ሓደ ፓርት ናይቲ መስቀል
ኣብ ቃል እግዚአብሔር ምንባር ሕጂ ኣብ ቃል እግዚአብሔር ምንባር ማለት ከዓ ምስ ቃል እግዚአብሔር ምንባብ ፍልል ያለው ማለት እዩ ምንባር ብምንባብ ክጅመር ይኽእል እዩ ብምንባብ ግን ኣይኮነን ዝውድእ ማለት እዩ ስለዚ ብምንባብ ይጅመር ብድሕሪኡ ናብ ምምርማር ትሰገር ማለት እዩ ንሕጋጋቱ ለይትን መዓልትን ዝመራምሮስ ብፁዕ እዩ ብልምሽ ስለዚ ካብ ምንባብ ናብ ምምርማር ከዓ ትሰገር ካው ከዓ ምስልሳል እቲ ተማሃርካዮ ዝሰማዕካዮ ኣብ ኣምሮኻ ተውርዶ ትደይቦ ዝኻት ምስልሳል ዝበሃል ፓርቲ ማለት እዩ ካው ቀፂልካ በቃልካ ማሐስ በቃልካ ምጽናዕ መጽሐፍ ቅዱስ ንባዕሉ ከዓ ኣገዳስን መጽሐፍ ቅዱሳውን እዩ ማለት እዩ ኣብ መዝሙር ዳዊት እንታይ ይብለና ንዓኻ ምእንቲ ከይምብድልሲ ንቃልካ ኣብ ልበይ ዓቁርክዎ ክትዓቁሮ ከለኻ ክትጽንዖ ከለኻ ክትፈልጦ ከለኻ ማለት እዩ ካው ሓሊፍካ ከዓ ንኻልኦት መምሃር ሕጂ ንኻልኦት ንራብሓ ምዃን ጥራሕ ዘይኮነ ንርእስኻ ትባረኸሉ ቦታ እዩ ማለት እዩ ንኻልኦት ከተካፈል ከለኻስ ካብቲ መቐባልሲ መሃብ ይባርኽ በልና ምሽ ክትብህብ ከለኻ ንዓኻ ዝያዳ ነገር ዝተርፈልካ ነገር ኣሎ ሕጂ ንኻልኦት ንራብሓ ጥራሕ ዘይኮነ ስኻ ትረብሓሉ ፓርቲ ኢና ንርኢ ዘለና እዚ ማለት እዩ ካው ቀፂልና ከዓ እቲ በቃል ኣምላኽ ምንባር ዝብል ሓሳብ ክንረአና ማለት እዩ ከምቲ ኣብ ግብረ ሐዋርያት ዘሎ ማለት እዩ ብኡ ንነብር ንዋሳወስን ብኡ ቆምና ዘለና ሕጂ ዝኩሉ ነገር ዘኣባኻ ማሕደር ምስ ረኸበ ብኡ ክትነብር ብኡ ክትቃነ ከዓ ትኽእል ማለት እዩ እቲ ካልኣይ ፓርት ናይቲ መስቀል በሎ ተንቀሳቀሱ አሪፍ نغيت أول جالس. أوكي. تخليت بارت بمنت متسلايت بالبارتي أمالتي. حجي صلوت أب يوحنس 15 شو عدت تايز بلنا أباين تتصنعكم قالوا أباكم أنت حادرة تدليوا زبلة لمنهم يخون لكم. حجي تنايت صلوت حدا خافت بارتناتون تايت تدليوا نجار تلمنهم يخون لك كأو حليفوها مسك زابير أملاك كحبرة مقبار مالتي. مس أملاك كحبرة أنت حدا هاي لك كاب أملاك ترخبو مقلات علىك كأو ترخبو حيل لك كأو ترخبو حبريته علىك مالتي لازم مس أملاك كمحبار ندي هوتك حدا خافت أقدر سنجاري مالتي أنت حدا ديت تسأل خونك حيل خا أكل وكاني مالتي حيل تدي بالك خا تسألواي بالكان تسألوا تدي بالك خا فرعون كل وكاي كلني مالتي لازم تسألوت كحدا خافت أقدر سي بارت نايت مسكالي يا أبو سعد تحابرني الآن قلنا أوكي حجي سالسيت بارت نايت مسكال تسالسيت محور نايت مسكال كأنتايو مس أمنت حبرة مقبار مس أمنت حبرة مقبار بيوحنس 10:34 نحال حدكم كتب فقروا كم تأنا زفقركم كأخمو غيركم نحال حدكم كتب فقروا حدش إزاز هبكم على الخوز بالحساب على مالتي حجي تفقرة بهال دلا أرستي نبين خاب حنت جزات عادي خاب فقري إكسبيرينس قبلايت خلنا فقرن دحر دا تكبره وخون كوينو تناتو بايتا حبرتي مالتي حجي تحدش إزاز دحر دا فقر خوينو فقر خاب بين خاد جبر نجار ندحر رأزي كوينو أفت حدش تأزاز حبرت دي تخاتة إمالتي مسؤول بارتناتو سلاز حبرت بين خاد يجبر سلاز خوان خاب تحدش تأزاز حدا ناتو بارت حبرت مسأمن تحبرت مقباري مالتي أو زركب ربح هذا حركة رأينا حجة ترابعتي تاني مودة تا بارت نايتا مسكال نعلم مسكار حجة زغلو نجار زي بقال أملاك تنبر جميل كامس أملاك بسألو تراخ بيها حبرت مسحوات كالك تممسكار زبهال نجار نعخذ على اللي يزخون مالتي أفكا خفيتك ولا خي مسكر كون تممللاس كان بعلون مسكر النتي يزخون مالتي سلازتي أفتي تجبرو نجار أفتي تمسكرو نجار فرن خلوها عبد على هو مالتي تنعلم مسكر حاجة تمسكال كم زي لاختري واخلهم أمود أتا أبسط صباح العلواز تبع لنا قبل لوكاس إزاي أتمثل تمسكال مالتي حجي أفتي ناي نلعلي وتيوزر له نتقول دلو أنجيت دحر داري خيون إجزابير صلوتن قال أملاك نزت على ليه مالتي إذا خات نعل موسيو مخنات ركب كام مسك إجزابير مخانو يملك تعلو يرقلو مالتي أفتنا يقولنا دلو أنجيت خاني حبرة حواتن نعلم مسكارن زبل زلو إيه مالتي حجة النقاد مخانوها مستبقون خازو لحوها بغمي كم تملالس زلها إزر إيه مالتي كاو حليفوها إتي اندحر استوعلكم لوسي تأبقادم دلو أنجيتي حيلو أفتناي تقول دلو عند ما أكل تنتقل زلوا مالت عند ما أكل نحر رازي اللست من تنتقل يبولو سلازي مسام لحظة لك حبرتي نقول له نجار أسيء تسكاوي مالتي ندحر دا مسام لحظة لك حبرت ندحر دا حيلو يدك من ندحر دا هاليو تأقول قلوت كون كسل جوكا خدكم وانت اللي خامالتي ندحر دا نايسر عاد سبكون كتأقول قلوت كولا أنت زي دخل مخا فرزي كله يخلي مالتي سلازي فرم أنت خلوه خم تزجبا غير كخا خط عيو تما أكل زخونة نجار السو كله جزء حوقه اللي هو يجبأ مالتي تمك على أملاك التسرد كأخذ كون
بصلوت مس እግዚአብሔር አምላክ ሁሉ ጊዜ ተራኸብ ሰብ ክትከውን የድልካ ማለት ታ ጊዜ ተወዳ አሞዳታ ግን በሐንት ጥቅስ በዚያ ገድፈኩም ይፈቱ ዚያት ሐንት ኻፍተን ፈትወን ጥቅስታት ናይ መጽሐፍ ቅዱስ ያ መዝሙር ዳዊት 68:13 ዘላ አማከል መጓሰ እንተ ሓደርኩም ከማኽናፍ ርግቢ በብሩር ክንቲታውን ብዘንጸባረቅ ወርቅ ተለበጠት ሆኖ ትብል ማለት ሕጂ እግዚአብሔር ሲ አብ ሕብረት ዘዳለዎ ንበይንኻ ክትረኽቦ ዘይትኽእል አብ ሕብረት መጽኻኻ በቀሊሉ ክትረኽቦ ትኽእል በረኸት አዳሊሎ ማለት አምላኽ ነትናይ ውሽጥ ሰብካ ከም ዝትርእይዎ ዘለኹም ዝስእላው መግለጽ ናይቲ ጽሑፍ እዩ ከምኡ ገይሩ ከጸብቐካን ከምኡ ገይሩ ከወቅበካን ሲ ተዳሊሉ ናትካ ፓርት ሕጂ እንታይ እዩ ምምጻእ እዩ ማለት እዩ ሕጂቲ ታ ምሕዳር ትበሃል ፓርት ካብ ኩሉ ብጣዕሚ ደስ ትብለኒ ታ ምሕዳር ማለት ሲ ከም ዝምኡ ዛኽብሎ ጸንሐ ኣብ ሰሙን 2 ሰዓት ጥራሕ ከም ምሕዳር ክትጽብጸበልካ ቁርብ ከሸግሪ ግን ዝያዳ ጊዜ ወሲድካ ኣብ ማእከል ኣሕዋትካ ክትሓድር ከለኻ እግዚአብሔር ኣምላኽካ ነቲ ኩሉ ጊዜ ንሱ እሙን ስለ ዝኾነ እግዚአብሔር ሲ ከይሕሱስ ሰብ ኣይኮነን ከይጣዓስካ ወዲ ሰብ ኣይኮነን ኩሉ ጊዜ ፕሮሚስ ናይ እግዚአብሔር ኣምላኽ ይፍጸም እዩ ማለት እዩ ናይ ሰብ ዘይ እሙንነት ነቲ ናይ እግዚአብሔር እሙንነት ኣይቅይሮን እዩ ኣምላኽ ካብ ዘመናት ኩሉ እሙን ኮይኑ እዩ ዝቕጽል እግዚአብሔር ከዓ ከምዚ ገይሩ ከጸብቐካን ክወቅበካን ተዳሊሎ ናትካ ፓርትኻ መምጻእ እዩ ሕጂ ናብ ሕብረት ንመጸሉ ኣፍ ደገይታት ከዓ ቤተ ክርስቲያን ደረጃ ብዙሕ ነገር ተዳሊልና ኣሎ ማለት እዩ እዚ ሓደ ካብኡ ኮይኑ ጸሎት ኣለና ናይ ሰሙናዊ ጸሎት ባይብል ስተዲ ኣለና ናይ ከምኡውን ተወሳኺ ትምህርታት ናይ ማስተር ላይፍ ከምኡውን ሓፂር ትምህርታት ዝበሃል ነገር እዚ ኩሉ ንጥቀመሉ ኣምላኽ ከዓ ከወቅበና እዩ ማለት እዩ እግዚአብሔር ባረኽኩም صبر أخوان صلي أيوحس أي كيدني وا هاي كيدني ورقي على الحد سخير بينه أي كيدني وا صبر أخوان صلي أيوحس ها أي كيدن تسألي نزلوا أكيدني سب كمان مرايس أيد أكيدني كده بين خايد ها نسخة تلاقز كل جيزي نسخة يرد أكلنا تشجر أترد عنني خا كل جيزي أنا إذا ترى أكيدني سب كريه كمان سألي يقول له أكيدني كده بين خا هو استملسك دحانه هو هاي ترخبي كل نسخة نسخاتكم كده لا حراي ها እግዚአብሔር አምላክ ነችስ ጸልይ እና ኩሉ ጊዜ ጸሎት ትጸልይ ሞ ها دحان መስበጠና ካተፈርሲያ ከናዕድና አጀውና አነ እግዚአብሔር አምላክ ከበሬ ሕብረት አበሎ ዳከም ቆን ፍትሳይ ፈርደነ مسخة مسخة كده نسخاتكم ها كده خمسة حوز بس حاجة بنا كنت فوق بلاتني فيديو رسنا يسرح كده هابكي مزي عنده ودي تقلقلي خا خمية كان الله تقلقلي ونجي زرا ما خد كيلو كل بتكلم بقى مثلا زفت سبسي أو أنا شي الله بمدر كونش معني مرة أي نجاش قريب للناني بس يقرب للناني نجاش وأنا كل حاجة أسمع قبل عليه ونتقلنا بالفوق أو أنا في جرما زي أزربازي حد كوسين لو خمس يوم كل اسم دي فلتوا سيء وخمس حجي تقبلني هذه أقول لك محساسي كيف كسر كم وين هاي خير راح يقبل
نحن أنت يا راهي بكلام تجيب ما لقى كتب لا سمعت إني أنا أمم بكم قاعد تسير لهم فينين بس نحن نحن ماشين ترى ذا رياكم ما تتفرج زيارة إلى كفاية تفتحها أسوأ بكان زيارة زيارة كذا لا يكذبني بكان تعرف إلى فوق أتزارب زيارة كذا لا يكذبني أيضا يعني أنا زيارة أيضا يعني أسمع هذا ودود فتبله بعد سواد قوس بنا أملاك كان نحن نتصور بالدرجة وزيارة قرية راجي قرية راجي هذا كفاية حد أنا لما نقص كم عدلي أنا بتأخذ زيارة عدلي أنا عن أنت لا من اللي تتصل ناوي تصور زيارة ترجع البنات ترجع فترجع ترجع كتسمع أي كذا لا فترة كذا وكذا لا تبغى تسمع أنا عملاق من بداك يكون قال مزيات زيادة أكثر حيد لينك أو أنا لينك أتدليني أنا جالس زيادة أسمع هذا الحين حزب مغري أنا هذا أنا في مقر دار الواحد بحنا بخزر لها الأجدني خاصة كان خاصة حجرة مصرف بقول حن كدولا الكي حسيت تسني بكرة إن شاء الله እግዚአብሔር አምላክ ይመስገን ርብቃ ሀብተይ በቃ እግዚአብሔር አብ ነገር ገይሩና አሜን አሜን እወ አሜን እግዚአብሔር ማቴዎስ 6:14 ታይብልሲ ንሰብ ሕደግሎም እግዚአብሔር አምላኩም ካሓድጎልኩም ብልሞኒ ንስኺ ካብቲ ዝነበርክ ቀልሕንቲ ሃዲእኪ ጸሊኺ እግዚአብሔር ሰላም ሂቡኪ የረኽ ትብልላ ስለ ዝመደብኪ ናብዚ ቤትና ሰላም ነጊሱ ኩሉ ንስኻትክን ጥራሕ እኮ ይኮንን ትተሓማያ መንደርክን ንሳም ሰብኣያ ولا نحنا مسدقنا نسخي قالك تكون خلقي برهان جزان دقي جين قالك تكون خلقي كل يسمتنا أم إجزابير سنايو آمين سلازي كم ماتيوس شدي ساعة 4 زبالو نسب كله أبدولهم حدا قولهم السماء أبوهم كحد قولكم يلموني كفل قري سبحات نجزابير يوم مو حجي بس إجزابير أسرار حواي فلت ندي بقى حجي فيوري مسناي كمسيامي اتا نخلو انت اشو من دا تغوايت تتعر انا زنبرك اني مبراك اخت كمسيام ماني صبغنا نقبلنا غرم حج دا غدي فيون يكون سبحان እግዚአብሔርን سبحان እግዚአብሔር ይሁን አሜን አሜን በለመጽያም سلام بعد حد مساهم بعد حد مساهم يقرب اللي نعخ بديلن نعملك أو جه إمه يقرب اللي ربك حفتي مبرق حفتي قال فيون دي يقرأ لك عملك حدا قالكم من دي زبل حد يجي يون دي حد قال كله مستزلنا جزيان كيدا كنئي حميت يقرأ زي مبال بطعم مرزي ناس حالكا وشتخا يبلعكا كاب حواتي فليكا دكاسي خلعكا صلوتكا يعقتكا ناب سيطانا قالعكا هكذا ديو سلازي بزوم كم ديوم زعام مسلو نحبرت نوشتخا مجمريا سلام كوبو كنئي بصولو تبارر بيقرأ هذا ما مسرات كات حبر. آمين. سلازي عوات كحورو تزازا ملاخ يخبرو ننحدهم يفقروا بمنفسا وسنسلة تتامروا على أملاخنا ننحدهم يمهاروا منفسا وعبيات يزوترو بحادنتهم يمسكروا عملابرهم يمهاروا وانجيل المسبخ يوافروا كريستينا ويقددهم يتكبروا. God bless.
ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ያ እግዚአብሔር ሰናይ ስለ ዝኾነ ብዝብጽሕና እግዚአብሔር ኣኽበር ልክዕ ምዝ ዝኽብልዎ ጸንሑ ዝተሓሓዚ ኣነ ድማ ናይ ወዲ መዝሙር ባህሪ ትብል እየ ከቕርበልኩም ምክንያቱ ምስታ ኤቢ መጀመርያ ዘቕረባ መስቀልካ ክሽከም ክትክእልሲ ክትሐለል የብልካን ክትሐለልካ እዛ ድራማ ሪኢኹማ ቅርሕንቲ እንድሕር ኣሎ ሕማቕ እዩ ሕርቃናትካ ቅርሕንቲ ወይ ድማ ሓጎስካ ካብ መጠን ላዕሊ ክኸውን እሞ ምስትውዓል ክትስእን ማእሰር ሰላምካ ክትዝርግ እዚኦም ብምልሆም ናይ ባህሪ ነገር እዮም እሞ ነዚ ይሰርሓካ እዩ ጎይታ ይሰርሓካ እሞ ጎይታኻ በዚ ናይ ወዲ መዝሙር ብናይ ማስተር ላይፍ ገይሩ ነዛ ናይ ወዲ መዝሙር ባህሪ ኸሪእና ሕጂ እቲ ናይ ወዲ መዝሙር ባህሪ ነቲ መስቀልካ ክሽከም ክትክእል ካብ ከምዚ ዓይነት ክትናገፍ መዓልቲ መዓልቲ ከዓ ምስ ጎይታ ክትከውን ክትክእል ምእንቲ የኽእለካ ሕጂ ናይ ወዲ መዝሙር ባህሪ ክኾኖ ዝግብኦ ብቐጥታ ኩሉ ግዜ ድምፂ ኣምላኽ ዝሰምዕ ኣብቲ ትንቢታዊ ቃል ዝተባህለሉ ዝተሰረተ ነታ መስቀል ዓንቶ ኤቢ ዘርእየና ነበረ ክስከማ ዝኽእል ኣናሻዕ መዓልቲ መዓልቲ ማለት እዩ ሕጂ ኣነ ዘርእየኩም ካልኣይ መፅሓፍ እያ ምክንያቱ እታ ኤቢ ዝብላ ነበረ ቀዳማይ መፅሓፍ እያ እቲ ናይ ማስተር ላይፍ ዘገርም ነገር እንድዩ ድሕረ ባይታ ናቱሲ ዶክተር ኤቭሪ ዊልስ ትብሎ ሰብኣይ ካብዚ ቴክሳስ ኣብ 1964 ኣቢሉ 10 ዓመት ብጉስነት ጾር ጉስነቱ ምስተዋፀ ጎይታ ኢልዎ ንስኻ ሕጂ ሚስዮናዊ ኮንካ ኣብ ካልእ ክልእኸካ ኢሉ በረኻታት ኢንዶኔዥያ ከዓ ሽዑ ከዓ ኣብ ደይወፅእ ጥልቕ ዝበለ መዓት ሽግር ተሸሚማ ኣብ ዝነበረትሉ ግዜ 2 ሚልዮን ሰባት ናብ ጎይታ መፅኦም ድሓርኩም ምስ ኮነ ንቴክሳስ ክምለስ ምስ በለ እቶም ቅዱሳን ናይ ኢንዶኔዥያ ኣይፋሉን ፀጋኻ እንደልዮ ኢና እሞ ንስኻሲ ኣብዚ ናህና ናይ ሚስዮነሪ ናይ ስነ መለኮት ቤት ትምህርቲ ክትምህረልና ምስ በልዎ ካብተን 16 መፅሓፍቲ ዝፀሓፍን ተን 4 እዚኣ ማስተር ላይፍ እያ ሕጂ ኣብ ልዕሊ 100 ሃገራት ልዕሊ 60 ተተርጊማ ካብተን 60 ቋንቋታት ከዓ ሓንቲ ከዓ ትግርኛ ስለ ዝኾነት ኣብ ናይ ኢትዮጵያን ቸርች ዘሊሓውና ከይዱ ምስ ተማህራ ብኡ ቢሉ በዓል ምኡዝ ኪሮስ ጆኒ ሰናይት ከምቲ ዓንቶች ተባህለ ናባና መፂሓ ማለት እዩ ሕጂ ተን 4 መፅሓፍቲ ከምዚ ክኾና ከለዋ ዘን ቀዳመይቲ ትሪእዋ ዘለኹም እተውን ናይ ወዲ መዝሙር መስቀል ተቐዳመይቲ መፅሓፍ እያ ተኻልአይቲ ናይ ወዲ መዝሙር ባህሪ ትብል እዛ ዘርእየኩም እያ እታ ሳልሰይቲ ቃል እግዚኣብሔር ኣብ ልብኻን ኣብ ኢድካን ትብል እያ መንፈሳዊ ኣፅዋር ውግእ ትብልን እያ እታ ራብዒት ከዓ ቃል ብስራትን ጥበበኛ ሃናፅን ማለት እዩ እዚአን 4 መፅሓፍቲ ኮይነን ከምዚ ትሪእዋ ዘርኢ ትዝራእ እታ ዘርኢ ክትመውት ኣለዋ ሕጂ እቲ ዝተተክልን እቲ ዘስትን ኣሎ እቲ ዘብቁል ግን መን እዩ እግዚኣብሔር እዩ ድሓር መስቀልካ ክትሽከም ክትክእል እንድሕር ኮይናሲ እታ ናይ ወዲ መዝሙር ባህሪ እዛ ዘርእየኩም ዘለኹ ወሳኒት ባህርኻ እንድሕር ዘይተገሪዙ እንድሕር ንስኻ ኣቃውማናትካ ቅርፅኻ ቁመናኻ እቲ መንፈሳዊ ኩነታትካ እንድሕር ሼፕ ዘይኮይኑ በቃ ኣሸጋሪ ክትከውን ትኽእል ኢኻ ንጎይታዊን ኣይትግዝኦን ኢኻ ግዝኡ ጎይታ ኣይትኸውን ኢኻ ድምፂ ኣምላኽ ኣይትሰምዕን ኢኻ ብመንፈስ ቅዱስ እውን ኣይትመራሕን ኢኻ ቃል እንታይ ይብል ኣሎ እውን ኣይትምርምርን ኢኻ ማለት እዩ ብሓፂሩ ክርስቲያን ኣይትኸውን ኢኻ ማለት እዩ ስለዚ ናይ ወዲ መዝሙር ባህሪ ፍልይቲ ዝገብራ ክርስቲያን ምዃን እንታይ ማለት እዩ ክርስቲያን ምዃን ከዓ ብቐፃሊ ዝፅሊ ብቐፃሊ መንፈስ ዝምላእ ብቐፃሊ ድማ ቃል ድምርምር ብቐፃሊ እውን ምስ ኣሕዋት ዝሓብር ብቐፃሊ ከዓ ዝእዘዝ ማለት እዩ ሕጂ ነዚ ኩሉ ነገር ክትገብር ናይ ወዲ መዝሙር ባህሪ ወሳኒት እያ ሓንሳእ ከምኡ ምስ ኮንካ ግን እንዳጎበዝካ እንዳዓበኻ ስለትኸይድ ትድልድል ኢኻ ምስ ደልደልካ ከዓ ክትፈሪ ትጅምር ምስ ፈረኻ ከዓ እታ መንግስቲ እንዳሰፍሐት ስለትኸይድ ከዓኒ ንኻልኦት ከምተን ናይ ወዲ መዝሙር መስቀል ዘለዋ ትኸውን ማለት እዩ እንታይ ማለት እዩ ወንጌል ትዝርግሕ ምእዛዝ እምነት ከዓ ትተክል ሕጂ እታ 4 ነገራት የኸሪአኩም እንታይ ገይሩ ዝፀሓፋይ ዝፅሕፈን ብስእላዊ መግለፂ እዩ ናይ ወዲ መዝሙር ባህሪ
زيا عنكل ود مزمور باهر تبال بتلعلي مس እግዚአብሔር ዘራኽበካዩ بس تحتها أكل الله تأكل مالت نايا حاتيات بحر أداما بحر زي بلون كله كيزي حجي من البات أبزي زريكم كتريوا كلهم تصحف إذا السلام من كله حجي تحبرز تقاملوا من البات سمياو خوني أبكال إن داس أجرنا هنكيت كلنا أيح كتريهم أبكال هنكيت كلنا purple أبزنا حدش ترجم حمراء اللي ترجمه نمنتها يا خمودة كم زلوا ترجم سلازلوا أبزت ساعات أسرع شديشين تحركيتكم نتا دمكان مرة خابسي بعصرت على باتات سرحة يا خلو خلو تاي تتقيمه سماوي أيحن حمراين تتقيمه حبرق عند حر سماوي أيحن حواويسكما حمراين متسم مالتي تاي ترجمها تسماوي سلام مالتي أب تسولون كحموش أسران سلسن أملاك سلام دما نفسهم كل أنتنهم سمعتكم أمرهم بملوسي يقدس سويبل أبزيا وان زيا مالتي أزيا كي ودا أخلو سب سلازي سب كي ودا أخلو هم ستريو أب زفترة كل تشوعات تايبلي مجمرة خب حمد كم صرحه تحرد ما وفي لغات تنفاسي وط كم زجبارو لي زارب هجي كل نجر سلامين يربسي منم نجر عين برن تمر آيكا مسمع مشتات دبل نتي زرخبك كافتي مسبومولو يو بالدعم سلام نيرو كل نجر كفوت نيرو سب كان كم تاستفترا كم بمثلنا سب نكبر زبولو لك بقى تسامع مس أملاخ خير نيرو بحرود كتمتي دحر أسوعلكم لا هجي انتهي كوينا لا تعاتيا ريخما تا دقة خستاي زيادة تعاتيا زياريخما تا تغفيتها نبرت كلمة زيا تعاتيا ترى يكون انكا أبزخا منادق غيرو زمنادق هجي انتهي مالتيو أمروخان سمعت كان قلن دحريهم موسي معري ما ميزاناوي يمنيرو حجيكم بسمعت تعبليل كاقلا تقبر تغيليها أمروخات حبيت كاوين سمعت زي بالكازي تدنقصك تكون تغيليها نود مزمور بحرز بحال كل جزء بحر أملا كتما قال كل خاي زي ودا تعجست الله تعجست تورس دلها زي ودا دنقاص الله تدنقص دلها زي ودا حياونت الله حياوايدها زي ودا لوخات الله እግዚአብሔር ስ በሙሉ ሆሚ زي ودا ቅድስና زي ودا ጽድቅ الله ነዝቡ ሙሉስ ማዓልቲ ኩሉ ግዜ ባህር አምላኽ እንደሕርት ወርስ ኮንካ ምስውሽ ተኻ ስለተዕረቕ ትውሽ ተኻ እንታይ ይኾን ማለት ፍረ መንፈስ ቅዱስ ይፈሪ ተሃደ ነፍስኻ ክትክእል ኣብዚ እዋን እዚ ግን ኣይከኣልኒ ናይ ጸልማት እዋን ሰብ ወዲቑ ነይሩ ማለት እዚኣ ድማ ታ ቆሮንጦስ ዘላ ዛቕዳይ ቆሮንጦስ 2:14 እንታይ ማለት እያ ንስጋ ዓሽነት እዩ መንፈስ እግዚአብሔር ሲ በመንፈስ ስለዝመርመር ዓሽነት እዩ ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ ኢልካ ተቀበልሞ ክድሕን ይኻን ድሕሪ ኢልካ ንሓደ ክሳብ ዘይተረዶ ዓሽነት እዩ ጎይት ናይ ጎይታ ነገር ክርዳእካስ ዓሻኽ ትከውን ክትክእል ኣለካ ብስብከት ዓሽነት እዩ ምክንያቱም እግዚአብሔር ንዓለም ክሕፍራ ደልዩ እግዚአብሔር ኩሉ ኻእል እዩ እግዚአብሔር ኩሉ ፈላጢ እዩ እግዚአብሔር ኣብ ኩሉ ይርከብ እዩ ልዕሊ ኩሉ ከም ዘሎ ግን እቲ ብድሩት ግዜን ድውብ ቦታን ደሃቦም ኣብ ግብረ ሐዋርያት 17 ተነጊርና ዘሎ ኣይርድኦን ኢና ስጋ ሆም እዩ ዛስዋይ ክልቲኦም መጻርርት እዮም ስጋን መንፈስን ኣይኮነሎምን ኣብዚያ ሕጂ እንድሕሪኹማ ብቀይሕ ጌርያ ኣለኹ ንምንታይ ትቀይሕ ከምቲ ዝበልክኹም ፍቕሪ እታ ሰማያዊ ሰላም ኢልና ነራ ፍቕሪ ክልቲአን ክዳቐላ ከለኻ ኪዳን እያ ሕጂ ኣብዚ ከምዚ ትሪእዎ ኣብዚ ናይ ቆሮንጦስ 3:1 ክሳብ 3 ዘሎ እንታይ እዩ ንዓኹምሲ ዕፁብ ምግቢ ክበኩምሲ ኣይክእልኒ ኢሉ ምክንያቱ ቆልዑት ኮይኖም ረኺቦም ማለት እዩ ግን ንክልተ ነገር ተማላኽተካ እንታይ ማለት እዩ ገና ድውለድ ደሎ ጉስነት የድልዮ እዩ ጓሳ ማሕበርሲ ትጓስዮ ደለኻ ኣብተን ስእሊ ከምተን ደረኣኹም ማለት እዩ ግን ነዊሕ ዓመታት ፀኒሕካ ከዓ ናይ ኣጵሎስ ናይ ጳውሎስ ኢልካ እንድሕር ንቤተ ኣምላኽ እንድሕር ትመቃቐላ ኣለኻሲ ገና ብባህሊ ሰብ ትኸይድ ኣለኻ ብመንፈስ ኣይኮንካን ዘለኻ ግን ክልቲኦም መጻርርቲኦም እቲኣ ላዕለወይቲ ተኸፊታ ልክዕ ብጎይታ ኢኻ ግን ዝበዝሕ ነገር
ناي سغاي وططكا هج انتي مالتي لكع كم تزي امانسي وي امرها حبطي وي تا هج ترداكم زلوا امرون سمعت كان تمازازن تهونكا فقد ناي وساني the course of action توستوسي سغمتها نابي استانمو داتان سايت غبرا سلازي اذا امانه زسي ناي سغا سلازي وططو نتحتي زطمت مالتي نلعلي كونن وايزو يابزيها تقدميا زلا سلازي نغركم شيطان الله شيطان سلنفلطو كلنا سلنفلطو كما بزكيل زلو اب 14 إسياس وين كم زلو شيطان كاني كم بيتروس زبلنا كحيحنا وي كم زغوا زمان بساس كله زي بزوريانا الله شيطان كان تايلو ابي بونجيل يوحنا شو مونت 44 كان تايلو ابو حسوت يلو قتال يلو اب غبر حوارات 10 تريناها صلا صدق يلو ابرا افتعصق مغ كيت كلها كساس حوات صلا سنه هجي شيطان زغلو سلازهونه بالشيطان كان سغا يتقمول ينتا نقعكرك كله سلازي ستيل تنتريون زلهم مناطق الله مالتي دحرتا غويتا زدليان نيموداتا نيود مزمور بحرغن زيا اب تسلونكي 5 23 نالا تي عنتوي نبلو نبرنا منفساي تطف تنبيت هاي تنعقب لك من تاي تنبيت هاي تنعقب حق تخوينو كاب እግዚአብሔር ዝመጻካ ካይትሰዓት حسوت تخوينو كايتتالل اب كونفيوجن كايتات ስለዚህ ንሐቅ ድምጽ አምላክ ተሰምዕ እንድሕር ኣለኻሲ ኩሉ ግዜ መንፈሳይ ተጥፍን ከአባትህ ካትጽልይ ምስሕዋት ተሐብር ቃል ትምርምር ስለዝኾንካ ክርስቲያን ትኸውን ኣለኻ ምስ ኢየሱስ ሙኻን ዝበሃል ማር በግብሪ ኩሉ ግዜ ባህርኻ እንዳጸረብካ እንታይ ማለት እዩ ተዕግስትና እግዚአብሔር ትወርስሞ ተዕግስትኻ ናይ ውሽጥ ሰብካ ናይ ደጊኻ ሓደ ምስ ገበሮ ህዳኣት ትፈሪ ካልኦት ኩሎም ፍረ መንፈስ ቅዱስ ካ ትፈሪ ማለት እዩ ስለዚ እንታይ ይኸውን ابزي ان نحريهما هجي بزي ان كنجمر نحر كوينا انتي زبلك اب قداي قرنطوس 10 زولو نتي سغاهم سي كل غزي نعمصاي تغبرو تايدا نقدسنا مخنياتو نسغاتكم بيت مقدس املاح مخانكم ايتفلطون يهم يلو ناي منفس قدس سغا خانات كاي كونن سلازي كل غزي ابزي اخ تستوعلوا زلهم بعلها بفقدك تعصوا مالتي نزي اب فقات كامس عاصخا خاب زرومي 10 اب تحت تصغامبر اب تحت حقي كون كان مالتي اب تحت حقي اب تحت تصغا اينايل كاغن مشاقاتي ከተማ ናፍስ ከተማ ጻድቅ ለዓለ አምላክ ክትኮንካ ነው ፈቃድ አምላክ አይኮነን ኩሉ ግዜ ባህርኻ እንድሕር እንዳገረስካ ትኸይት ኮንካስ እግዚአብሔር እንታይ ደል ያለው ሀበኻሲ ትፈልጥ ሰብ ትኾን ማለት እዩ ኣብ ሮሜ 12 ሓደ እንድሕር ኢኹሞኻ እንታይ ብለካ ነቲ ህያውን ቅዱስን ንስጋኻሲ ህያውን ቅዱስን ጌርካ መስዋዕቲ ናብ እግዚአብሔር ከተብሎሲ በመሕረት አምላክ ይምዕደኩም ኣለኹ እዚ ማለትሲ ትናይ አእምራዊ አገልግሎትኩም እዩ ምስ በለ ኣብዚኣ ክልተ ተሪኢኹማ እንታይ ይብል ኩሉ ግዜሲ እቲ ሙሉእን ፍቃድ አምላክ እቲ ሙሉእን ህያውን ዝኾነ ፍቃድ አምላክ መታን ክትምርምሩ ክትክእሉሲ بمحدث حسابكم تلوط امبر نزع عالم زيا ايتم سلو ايلو حجي تلوطو كل غزي نتم قانقا انجليز زاربو كمان تداناغروم يا ترانسفورم يا تبلامنا انجليز امناي تግርኛ قرب ليميتد ስለዝሆነ ተለወጥ ተለወጥ ህጂ ተቀየር ጥራይ ማለት አይኮነን ከምዚ ተተኽተኸ ተርሚ ብሎ ከምዚ ሎድ ተርሚ ይባል በቋንቋ እንግሊዝ ታይ ማለት እዩ ተለወጥ ከተንጸባርቅ ኣለካ ትሰግር ኣለካ ትጉብዝ ኣለካ አዚርካ ትጥምት ኣለካ كمالتي أزيرك خدمت تهونك نزخت عصويها بجزاء فقاتك كل جزء بالتي كل جزء تعبي تهونك أنا بتزرعنا تفريخها مالتي كل جزء هاتن صبر نحن ناس أنا كريستوس ينايلو أبكنا قرنطوس ساي معرف أنا كريستوس هون كان تايتهون نتيوم كبهيوتنا بهيوت نتيوم كموتنا موت يلو ندقنا ها أب نحريهم ها أب ساي معرف كمان تايبل نحن ناسب نت ريفلكشن كريكا كمثل أرايوسي كابت منفس كريستوسي كاب كبري ناب كبري له هجي كاب ناب ده سجاجر كان أجر سهول له مالتي شعورنا زين كلنا ناب قلاتي حموش أسران سلسلة زلوا فرد فري مالتي دحرنا عاد فري كون كها فقد أملاح مس فقد بك أصل زي
ዝስራዕ አላይንስ ለትገብር ዛ ፊሊጵ ዘላ ብፍርሃት ብርዓድን ፍጻሜኻ በቃ ብፍርሃትን ብርዓድን ይኸውን ማለት እዩ እንድሕር ከምኣ ኾንካስ ሕጂውን ታመስቀል ሪኢኹማ ከምታ ናይ መጀመርያ ዓንኬል ኣይኮነትን ታመስቀል ኩሉ ግዜ የላ ምሳኻ ምክንያቱ ብሙሉእ ከፋት ኣይኮነን ንምንታይ ስጋዕ ክርስቶስ ዝመፅእ ኣብ ምጽኣት ክርስቶስ ሽዑ ከምታ ቀዳመይቲ ዝነበረት ኣካል ክኾን እዩ ናብኣ ስለ ንመለስ ዘለና ማለት እዩ ዳትስ ዋይ ዝ ፐርፕል ገይረ ፐርፕል ከዓ ናይ ኪዳን ኣምላኽ ስለ ዝኾነ ማለት እዩ ስለዚ ኩሉ ግዜ ነዚኣ ክንገብር ክንክእል ምእንቲ ክንፈሪ ይግባአና እዩ ማለት እዩ እንድሕር ትፈሪ ኮንካ ከምዚ ትርእይዎ ዘለኹም ተንፍረ ኩለና ይንብበኒ ኣብ ገላትያ 5 ኣለዋ ከምዚ ዝበለ ሓደ ኣማኒ ሰናይ እምነት ገድሊ እንዳተጋደለ መንፈሳዊ ዕቤት ካብ እምነት ናብ እምነት ይብረኽ ተሰሎንቄ ዝረኣናያ ማለት እዩ እንድሕር ዝኩሉ ትፈሪ ኮንካ ከዓ እንታይ ኣሎማ ኩሉ ግዜ ካብዚአን መንፈሳዊ ውህበት ዝበሃላ ኣብ ቀዳማይ ቆሮንቶስ 12 ዘለዋ ካብን ሓደ ወይ ካብ ሓደ ንላዕሊ ይህልዎ እሞ እንድሕር ዘለዎ ሓደ ኣማኒ ካብዞም ውህበት ሓደ ወይ ካብ ሓደ ንላዕሊ ምዝወሃቦ ንምግልጋል ኣልካል ክርስቶስ ከም ዝተዋሃቦ ፈሊጡ ወንጌል ምዝርጋሕ ክጠቅም ጥራይ ምዃኑ ክፈልጥ ይግባእ ስለዚ እግዚአብሔር ከዓ ናይ ስርዓት ኣምላኽ እሞ ናይ ዝርግርግ ኣይኮነን ስርዓቱ ድማ ይፈልጥ እዩ ስለዚ ናይ ወዲ መዝሙር ባህሊ እንድሕር ከምዚ ኮይኑ ኩሉ ግዜ ንምልዋጥ ንኾን ማስተር ላይፍ ከዓ ኣብዚ እንታይ ትምህረካ ማለት እዩ እሞ ናይ ወዲ መዝሙር እዚ ባህሪኻ እንዳተቀየርካ ክትከይድ ከዓ ነቲ ፕሪንሲፕልስ ናይ መጽሓፍ ቅዱስ ክትጥቀመሉ ጋይድ ትገብረካ እንታይ ትብለካ ማለት እዩ መጀመርያ ንኣብነት ባህሪ ቁጣዕ ክኸውን ይኽእል ምሕራቅ ክኸውን ይኽእል ጓህ ክኸውን ይኽእል ምቕዛን ምቕርሓን ክኸውን ይኽእል ኩሉ ነገር ግን እንታይ ይብለካ መጀመርያ እንታይ ዝብል ማስተር ላይፍ ክምህር ከሎ ነቲ ስምዒትካሲ ኣይትኸሓዶ መጀመርያ ኣይትኸሓዶ ቁፅሪ 2 ከዓ እንታይ ይብለካ መበገሲኡ ካበይ ምዃኑ ፍለጥ ይብለካ ሳልሰይቲ ከዓ እንታይ ይብለካ ስምዒትካ ክትቋጻጸር እግዚአብሔር ስለዛኸለካሲ ኣመስግኖ ራብዒቲ ከዓ ዝክፍልታት ስምዒት ኣበናይ ክፍሊ መጽሓፍ ቅዱስ ከም ዘሎ ፍለጦ ይብለካ ሓምሻይ ከዓ ምርሒት መንፈስ ቅዱስ ተኣዘዝ ሻድሻይ ከዓ እንዳፈረኻ ከም ትኸይድ ግበር ይብለካ ከም ዝትገብር ተለኻ እንታይ ትኾን ኣለኻ ነቲ ናይ ስጋ ኣይትግዝኦን ኢኻ ስለዚ ንጎይታ ጎይታኻ ትገብሮ ኣለኻ ጎይታኻ ክትገብሮ ትኽእል ትኾንካ ከዓ ኢየሱስ ክርስቶስ ጎይታይ ኩሉ ነገር የኽእለካ ማለት እዩ ጎይታ ይባረኽኩም ተባረኹላይ مسكن تعوقسكم ده كابزين لا علاقة الصوت لهم تمزجبوا ولا حنت تترديكم طبق تترديكم كا تمزجبوا قالوا ولا حنت كيروسا مع الصوت عش مقابلنا كيروس كمزيمه بدحرو علنا خلت ثلاثة زغون سرعتات علنا ناوخ نحل فينا نود أنا نجهم تعقصنا ياكم تبارك نزغابير سناي سلازي بالسلام حديرنا بسلام سلازر رخبنا نزغابير ازينا نمزغنو لعل زخونه يكون نزوم حواتنا حتن سلازا هبن نزغابير يمزغنو وناتو حبير كام سو مسرح كندي سناي طعمني مالتي سلازي نتي ديديكيشنو مالتي زخفلو واغا اب حصير نجر كايم تمال حجي نزا دراما خسرحو كندي واغا خفيلن دقن حيزن مصين سلازي ازينا خنا مزغنو ميغبانا نحاونا مؤذن زلين جوني منيرو سنايت يلانسون يلان مسانا سلازي نتوم زكايدو عمت ملو واغا زخفلو بزح نغرات ناي بحق زيوم بقع زخونو ممهران كم زلون أرينا لنا مو سلازي دارجا وديهم ما يهم زبلو بزح نجر أي كلنيو حنتي تا ماتيوس 28:10 سلازي خيدو نخلو ما هذا بسم أبون ود منفس قدوس ناتمكم زاززكم كله حلو نمهركم سلازي بالمالدي هجنات مهرك يا خات غير بوزح نجر نغيرينا بوزح من قدي كنغير نخلينا
حدا جزء شجرون كمهركا خليو بين سافرين كمهركا خليو بوزح نجارات مهاري هاجن حدا بتعم من قد ختم مهار بهاري خاق يردحون كينو أزيو أقداسي ختم زجوه مالتين ساينا هندفة مالتي كالي نمسلو ودخن مسلينا تصوينا هجي أزيو أقداس حسابي مالتي معناته نقول تسينا مجمرت عن ريون تايم مستياتي مسلنا مرأي دس يزولنا بق هجي خجار مكم أب كل تعامت يوسب أب كل تقول عاود دخل تعامد إحنا بمستيات غير كايو نمجمرت تاجزي شعي نبسوز فلت مالتي كرمي يزول لجزي أكلات ديو خيني يسمعوا ودخل تعامد مسكونة مستيات نتريو جن ويلي أنا سي إكزيست قبري نبر يلله خباي قبل الجمر مالتي مناتون حدا قلبي ويدمو أبكرمي مستيات دوتا بالكم مو نفسه خفلت أيكلني مستيات يزباس سلزة ز أملاخ نسب ز هبوي فولي خلبي خت سلطنات خلي هذا ليت كخت قبر تخلي هاجن نفسه مسلو خفلت أيكلني ودخلت أقول عمد جن أبكرمي مستيات يركاي نفسه خفلت أيكلني مالتي سلزي كابتن نفسنا دفلتنا جزيسي أزينا مستيات كنري ملكعنا كنري زين دلي سبي إلا ما تهوبي مالتي سلازي نحنا خمستياتنا كريستوس يخوز عابي مالتي نقول تسيل كبديل الكاسي نمن تري يحجي نمن تريس وسان النتالو مالتي بزعنا قرك تري تغلينا اجا حال جزء دكنا انت يقوروا مسلكم استفل عليه قعسه تصات ستار وي نفعات له باسكتبول ديوم قعسه دي بكالي حاجة حدا يوم بيك زجور دحنا استوعلكم لا مالتي نوعكم مسلو يسعروا ناتو مالي يجوزوا جماعي يجوزوا أتصاوتوا ستايل كقدحوا اليوم كل نجار يوم زقول حمالتي جن نتسب كبقعوا زي خلوا مخنيات حدا نجارله حدا قول عهجي من يشو ميس خون دحندليسي أتزجبروا نجار كجبر خالي مالي أخ غير خاليو جماعة جز خاليو كالي نجارات كجبر خالي جن إتا ميسي زلف عزلو معالتي أما معالتي شو من تساعد دي 10 ساعات دي تريننج كجبر جن سايقنا جبراني من حجي ساس لزي جبر كا أي تخونني خامالتي ميسي تخونني خامالتي حجي سي شالو زبهان تايو خمزي بالعلي العلو أخذ تخون أي تخلني خا خريستيان مالتي نخرسوس كتمثل تخون كا تفولت ولا كاب نتا حلف تبل نتايم فقر خرسوس كفولتي مالتي كل مسوا جبركم مالتي جنا أول نايفلت كائن هلا خايب بس حكاين هلا خامالتي حجي نس كريستوس كنمثل كنمل كل ناسي كما عينت هيوت نسيه محلف نيرس كنفلت على مالتي ما جمرتها ناي بحت جزيان يربو ناي صموا جزيان يربو بزح تقصتات هلو مس جزيان صار شو يوحنا 16:15 انت بيبكم ما تقص انت ياتبل منزعون كنقصوا يدلي نبروا ما يزبل وقت نقص دحندلي خاص نابزا بوديوم كسقلوا هاد حون كوينو مسي ناب صموات خيد ديها مالتي ناب كرنت لاقس ديها مالتي قرم موسات كحدا حلف الناس ناب كرنت لاقس ديها مالتي مسبن انتايلو مسبن ملحنت كيتزارب مسغان كيتزارب كيلو هاريا باولس مجمرتا نابي يخيدو ناب عربيا يخيدو مالتي ناب صموا ناب مدر بدا يخيدو مالتي ناب سخ فلط الله مجمرتا توهيبو زولو بوزيشن كسرحال متال مالتي سلازي ويتا حبحت حد صبو زغبرو نبر انتايو ام معلت هيوتو سي ناي بحت غزين يربو نبينو ناب كرن يلاقس نيربل ولا أبصلتون كم يزجبر كل جزء نحن نستوعبكم من هجين نستخدم قد حلنا مالتي كلام نخلو تقلقل نيرو سيرفانت ليدرشيب دك زبديوز دحين ريخمهم حدا بيمان ديوم كم تبل نسوم كم وبلو عشان جيرهم منيرم سلطان يمزدليو مالتي تأنا ساتي أتصو آخر ساتي واتخلي ديهم يلوم وخن ساتي أنا خليناين اتحلف النتنا يمان تأجم غمات جنا يبويلوم حجي انتايو أباكم أب علم دحين ريخهم مو تزنفع على زور خطر أنت يزخون نقص زخون مالتي أباكم جنكم يكون ريفرس مالتي أباكم بلتس قبل دحين دليو حف قبل دحين دلين تخون أقل قال يخون ويباري يخون مالتي حجي سيرفانت ليدرشيب سي أو مروخ أخو محيس كأخ تقل قل زل كامالس لذي قويتاس أقل قال ينيرو مالتي ودسبسي كقل قلمبر كقل قلوس أي مسأني لله لذي خابت بحر هون قد حزل لنا مالتي كالي أبزخون كل نجار زقبروس بزي فقد نابوز ولا حنت نجار يجبر نير مالتي كله فقد أبوي كجبرين أبز من المسيا سلزي أبتا صواع ستيلا جزيون فقد كان تخينا خباي حلف فاخبل كله فقد كان تخينا كنتاي كخده إيه مالتي سلزي كل جزية فقد أبو ويكا فقد قويتا نقدم دينا أبي هوتنا مالتي زيتات كله كنريو كنخيل على مالتي حجي نزو كله كنجبر تخينا virtue وي كاركتر كندق علوت أملاخه بحر مالتي بدقة personality بزوج نجار علو
سبريو فرس إمبريشن كفردك أخلي كمتن كبلك أوش تخا جنتايو زي قدس مالك كأوش تخا سنتاي عينة كاركتر ويبهر لك أسلزي معلتها هوت كاب خمي استقانيو تسأل مسؤول كاسي نمني خا تقدم تسأل كابديل كمجمر تنا عمرها زحزو نجار سنتاي تليفون دي خاتو قوي ويكالي واتي نايز عالم دي زحزكاس ننفسنا خنفتش علينا مالتي نجزي خان ساعات كان وي حيل خان بخمي خاتو تقوم الله معلتها هوت كمالتي ناي مدري نجار دي بزحز أسركا وي أمم باب أم صول دي خا جزي خات تطفئ إزس ملكعي مال زي تصلن ديم ببن كلام الله زي ببن كريستيان تايو عبني ما تزي تصلي خان تزي أم بيب كمالتي سلازي أبتي نخرسوس توفيت هوت من باركاني أصبح حاجوس كان سلام كان يقلت إمالتي مهنياتو أملاخ سلامي أملاخ زرقرقا يكونن سلازي أوشت خان دقي خان حن سلام عليك خوينو أبيتك سلام تلك خوينو مسبات أبت راخب جزي سلام عليك أنت خوينو أباخ خرسوس سر حل مالتي سلام تزيل لو جنتايو أبشكر الله مهنياتو أملاخ تايو أملاخ سلام مالت كان كله ترجمة تاي سمع مالتي شالوم مالت سمع مالتي حجوش تخان دقي خان كسام عن تخوينو خاني مسجوزا بزح جزية خطت على كامالتي أمونج حوات حال تبالفقر ختلوا كان تخوينا الزخول لو تسرح لك ندق على كاس لازم خبتي ماستر لايف حدا أبزيو دس بلنا نجار تايو كنيوتي منفسه مقبت مقبوس نايزي علم مقبونا تمقبنا عندنا نمهارون يرنا مؤذي سحقاله و ندعي متشم أنا تزعز حلفنا يفلوشو بزد ما يكونن بزقات أمون حفتنا أبا من قصة ما يورثه كل جزء قبل بيز ذكرى مهناته وزحلفنا يفقري عزيو قربا خنفالت لذي حق زنات مدرخ مالي سلزي ربحونا له مسحوات كاسي بقربا كتحلف كل حاجة زي تفلوشب تي هل زبل فقري كفتر قدني مالتي مهناته فقر زفتر كلتا نجاري حدا attention كتبوا لك مالتي attention تبوا نجاري خاتفكره جزية خا تتفاعل لك زين كلتي أنا معك أنا يفقر مالتي جزية خان أمور خان ويك قالوا بخان دي تبوا نجار فقر خدمة سايك لني حجت واقعت خوف لناتك قالوا بخان جزية خاني سلزي ماستر لايف كاني نخمز عينة عدل يون زخفتمو بجهم توم كلا زلكم عام زلكم جزين كنا تنزفعوا لكم سلوم ما أنتي تحلفوا هذا جزية مالتي مو توماس جوبن الساتر ياخذ الزخ الحضرة وقوي تبارككم تنكي أسكن جوني عاوي أبلا جوني لوير جونين باسترنا نكون مدرما سيرتيفيكت نتمهارو عدل لنا نابو خنا حالفينا بدحرونا الشمعة مبرح خلونا أي ودبينا ون بقنا خايت رسع ودب وين أنا مهارنا وي ما زابير مسكن زياوير مسكن زي كارديا من مع الكيروسات زاربتي حجنا احنا انا سيرتيفيكيت معدا سلازخنا بزح زي نحزوكم لنا نبتي شمعة مولع صارنا نحلف مالتي اوكي بنيام ابرا فرويني قبريوت فرويني هناك تولده ماكدا حقوس
بتلهم قبله Ebenezer Samara Ebenezer Rim Razan Gabragidan Kaza Gabram la Tosta Enoch Tasfandat Enoch Pedros Okay Sham tamna نظام استمروا ግን ካብዚ ምሳና ዘለዎ ይመስለንን ተግርማ ያሎ ግርማይ ገብረ ትንሳኤ ሉዋን በርሀ ሳይመን መብራቱ ቴድሮስ መንግስቱ ሮይና ዳንኤል ዛኻሴት ዳንኤል አሜን ጓል ዳንኤል ሶሪ ንሲ አሚነ ወንጌል ገብረ ሕይወት ወንጌል ጋጓል ፍሮይኒያ እግዚአብሔር መስከን ተማሃሮና መጹ ካፓስተርታ አብሪዮም حدارهم تقبلهم نحن هون كنا برينا خبلهم سأزخلاتنا ورال نهبهم كلاتكم وصيهم كابسر أبريهم أبتيخ نسر رعينا تحرونا يمتشارشا مزمورن صلوتن جرنا نمو داقتنا هنا توارهو
እግዚአብሔር መስገን አብዘለና ይኹ ክትምርኮ ተኸኢሎም ተሰይኮይን ግን ፓስተርና ክጽልየሎም ይኹላትኩም አዳውኩም ዘርጊሕኩም ካብዚ ሒዞሞ ዘለዎ ሓደራ ክዋጽኡ እግዚአብሔር ክረዶም ምስ ፓስተር ኮይና ክንጽልይና ጌታ ይባረክ ኩላና አዳውና ዘርጊሕና ክንጽልየሎም ኢና زود أملاخ بين خان سخاطر حق أملاخه سبك جمر خليو عموسنيو جابي ربي كزر خليو سبكون سخاخا نفرة تبصحون سخاخا سلزي جابي أملاخه بس تجبر سنة نجر كله نمسكنا كلنا جابي ربي أبز سلز بصحكنا أبوي فرحواتنا دكنا هالرئيس لزخالنا جابي ربي كم تتوهاوم حدري كم زحجك زابير أملاخه أو كريم خا ذاتو زلوا كيدان نزح زم زلوا برهان زابير أملاخه نبكالوت كحلفوه نبكالوت كساقرو نعبيو كعبيو لتنقرك على زابير أملاخه إنه ياهو إنه أبي قوتهم كسر حق أبلوه وأملاخه تسلي الله زابير أملاخه تاسروا يتابعه كفلفلوا كفزحوا كوحزوا زابير تسلي الله تغفر واقع خمسة لو እግዚአብሔር አምላክ የተነግሩና አለው እቲ ቪዲዮም ተሐዝቦ እግዚአብሔር አምላክ ብርሃኑን ክብር ዘኻለ እናፈሰሰ ይሞ እግዚአብሔር አምላክ እንዳነደደ አብ ምድር እግዚአብሔር ዘክፈር ዋጋ አለው ግና እግዚአብሔር አብ ይሕጎስ አለው አብ ሰማያት አቢ ተስፋ ስለዘሎ ኢየሱስ ክርስቶስም እግዚአብሔር አቦ አብ ምድር ዝመጽ እግዚአብሔር ሙራድ ምድያ ተጣነታ ዓለም ዚያ ከይስዓሩ ነገር ግን እግዚአብሔር አቦዬ እነሆ እናመክቱ እግዚአብሔር አቦዬ እናስዓሩ ክስዕሩ እናደፉ ክድእፉ ንመንግሥትኻ እግዚአብሔር ከዕብይዋ ከስፍሕዋ እግዚአብሔር አቦዬ ሰማያዊ ጸሊ ሰማያዊ በረኸት ሰማያዊ እግዚአብሔር አምላኽ እነሆ ምግላጽ መለኮታዊ እግዚአብሔር አምላኽ ኢንተርቨንሽን አማኸሎም ክኸውን ይጽልያለሁ كم تجابير أبوي نعاب النولدن جابير أبوي بيسوع كريستوسم حدا خونو كتحازوت اللي الله تقولون جابير أملاخي كم تنيونات هن نداويتن خون أما خلون متحلي خون أما خلنا جابير أملاخي متحلي كجبرو أما خلنا جابير أملاخي لو تخمسو كابزوت يوم من جابير أملاخي النخو أبدا جنزلو جابير أملاخي النخو لو تخمسو يسلي الله أملاخي جمير زود عمزلو بجكها قال ولا حد يلن تخيل تساقر صابين خاخا كبر كلنا عخنا بعدنا باسم يسوع كريستوس نتوم زقلقلهم كلك تقلقل نتوم زابير أملاخ وقاز فور وقاز كل يوم زابير أملاخ نسخة سبعة خمم كتب باسم يسوع كريستوس اللي الله تبارك الحمد لله كون كنت صنعت خلي هم أبزين نسألي سوري نعنا مسمنتي بتصير لهم تنك حبريتها زلوا أنا حبريتها كذبوا مو بالحريق